سلام أنا هابلنا زخبركم من زخبركم من سماعات انت قتلتنا يريد سري نقعد حد حد مساخمنا من لما عالت مدبنا كم تقول الجزية مس كبرات حوات وانا ودعوا خناتاتن حسابنا نهبلو كم قالوا ما عالتي مدبات حزنا مسيناكم لنا كم تقول الجزية نبلو خاخ جمهور خلقهم شير نبكى نخبا صح ايترسعهم سلام قاعد حد مساخم كبرات حوات مرحبا هابتي غميت غني مزمور سلام دي زابير مسجن سلام كم يكن يوم هافتين سراب كم يلو مرحبا غميت غني عندي هم كله سلامي قرم الراي زخبركم سماعت انت قتلت النايرت الراي كم تقول لك جزيه نبلو خم مجمريا خصام مጨረሻ ምሳና ሓቢርኩም ክትፀንሑ ከዓ ሎሚ እውን ናይ ወትሩ ትምኒትና እዩ ከምቲ ኣብ መእተዊ ኢልና ንጥቀመሉ ዜና ወይ ከዓ ሓበሬታ ክህልወና እዩ ዝኸውን ኣያ ብሓደ ክንጅምራ الراي ايا ادغما እዋ ግድን ክትደጋገም ያ ዝያዳ ተለሚዳኒ الراي ጥቦ መጀመርያ ንኩሎም ተኸታተልቲ ሰላምታ ድሕር ምቕራብ ነቲ ዝገብርዎ ምክትታል ከነመስግን ንፈቱ ማለት እዩ ከላይ ነገር ትማሊ ዕለት 10 መዓልቲ ስውኣት ምዃኑ ይፍለጥ እዩ በቲ ሓደ ወገን ከዓ መዓልቲ ስደተኛታት እዩ ስለዚ ኤርትራውያን ብክልተ ነገር እዩ ዝብፅሓና ማለት እዩ ኣብ ርእሲኡ ከዓኒ መዓልቲ ቦታት እዩ ስለዚ እንኳ ዓብፅሓኩም ሓካ صحنا كلنا ስለዚ ትማሊ ዕለት 10 ሰንበት ሰለስተ ዓበይቲ ጉዳያት ሒዛ መፅያ ማለት እዩ ዕለት 10 መዓልቲ ስውኣት እዩ ዕለት 10 መዓልቲ ስደተኛታት እዩ እንደገና ከዓ መዓልቲ ኣቦታት እዩ እሞ ስለዚ በዚ ደረጃ እዚ ክንሪኦ ክንሕዞ ፅቡቅ እዩ ማለት እዩ ካልኣይ ነገር ኣስዒበ እንታይ ክገልፅ ደልየ ዕላማ ናይ ሬሲ ኤሪ እንታይ እዩ ማለት ተኸታተልትና ብግቡእ መታን ክፈልጡ ሓደ መጀመርያ ነዚ መንእሰይ ፖለቲካዊ ንቕሓት ናቱ ሓፍ ብምባል ኣብ ፅኑዕ መርገፁ ፖለቲካ ኣብ ፅኑዕ ኣብ ሓቀኛ መስመርን ኣብ ፅኑዕ መርገፃትን ተደሪኹ ቃልሲ ከካይድ ጥበብ ዝተኸተሎ ቃልሲ ከካይድ እቲ ዕላማና ማለት እዩ ስለዚ ንቕሓት ክድልብ ንቕሓት ደሊቡ ከዓኒ ጥበብን ሜላን ዝመልኦ ቃልሲ መታን ንኸካይድ ኣብ መርገፁ ከዓ ፅኑዕ ንክኸውን ኢና ኩሉ ግዜ እቲ ንሕና ኣብዚ ቀሪብና ኣስተምህሮ ክንህብ ንደሊ ማለት እዩ ስለዚ ኩሎም ተኸታተልትና በዚ ደረጃ እዚ ክርድኡልና ኢና ንደሊ እቲ ዕላማና ንሱ እዩ ካልእ ዕላማ የብልናን ቃልሲ ክሳብ ዝመረፅና ቃልስና ብንቕሓት ዝተደረኸ ክኸውን ክኽእል ኣለዎ ኣብ ርእሲኡ ከዓኒ መርገፅና ፅኑዕ ኮይኑ እንደገና ከዓኒ ቃልስና ከዓ ጥበብ ዝተሓወሶ ክኸውን እዩ ዝግባእ ካብ ዝብል መንፈስን ተበግሶን ኢና ንብገስ ምዃንና በዚ ኣጋጣሚ እዚ ከነነፅር ንፈቱ ማለት እዩ ኣብቲ ሓበሬታ ክሰግር እንተኮይነ 24 መኮንናት ናይ ኢግደፍ ኣብ ትግራይን ኣብ ዓዲ ኣምሓራን ይንቀሳቐሱ ምህላዎም ፈሊጥና ኣለና ስለዚ እዞም መኮንናት እዚኣቶም ካብ ሰለስተ ትካላት ዝተዋፈሩ እዮም ማለት እዩ ወታደራውያን ሓለፍቲ ኣለዉ ናይ ስለያ ሓለፍቲ ኣለዉ እንደገና ከዓኒ ፖለቲከኛታት ካድራት ኣለዉ ማለት እዩ ስለዚ እቲ ዕማም ከመይ እዮም ሒዞሞ ዘለዉ ዝብል ነገር ነቲ ምስ ፋኖ ዝግበር ኩናት ዝሕግዙ ወታደራውያን ሓለፍቲ ኣለዉ ኣብ ውሽጢ ዓዲ ኣምሓራ እንደገና ናይ ስለያ ኣካላት ከዓ ኣለዉ ተዋሃሂዶም ዝሰርሑ ምስ ፋኖ ኮይኖም ማለት እዩ እንደገና ከዓኒ ኣብ መንጎ ፋኖን ኣብ መንጎ ትግራይን ወይ ከዓ ህወሓትን ዘሎ ፍልሊ ንምፅባብ ከዓ እቶም ካድራት ይሰርሑ ምህላዎም ፈሊጥና ኣለና እዚ ካብ ምንጭታትና ዝመፀና ሓበሬታ እዩ ማለት እዩ ካልኣይ 34 መንእሰያት ኤርትራ ካብ ዓዲግራት ንኢህግደፍ ኣሕሊፎም ከም ዝተዋህቡ ፈሊጥና ኣለና ማለት እዩ ወይ ከዓ ምንጭታትና ሰይዶምልና ኣለዉ እዚኦም መንእሰያት እዚኣቶም ሃዲሞም ንትግራይ ኣትዮም ኣብ ትግራይ ድሕሪ ምፅናሕ ግን ተታሒዞም ብፖሊስ
ናብ ይግደፍ ከም ዝተረከቡ ሓደ ካብኦም ሓዉ مستأسره مسؤوم تجفيفو ويكا تركيبو ناب يقدر أحليفو استوهبه حاول سهلنا من اقتلوا مالتي سلازي أبزقات أمازين تاينا كل بدنا دلي هابته يقدرن هي واحدن صمدو خجبرون إحنا سجن يبلنا ببوليتيكاو مرجعاتهم عدو قديفو ويكانت سرعات سليون زمس أحليف كامهاب جن بتعمل عبيد يجايو قدم حجون هي واحد لابتي ناي أبسلطنا إثيوبيا أبزنو برا لجزيون مسي قدف دحن زمدنا ندهلون كله كود دبات حليفهم توهبوا مهلا من فلتنا زي عبي تاريخاوي جيجاي مالتي سلازي من إسينا تسرعات سليو خمس إن كله أنت غيلك تعقبه أنت زي كيلك خا بقى خلي من قدوخ مرسي خا كتمكر زلا كامبر بزجبر كيو زمدنا من إسي نتسرعات سليو نتسرع ما عدون بيتسابون راح ريحو ناب سدت نزمس من إسي حليف كام مهاب تغكل يكونن عبي تاريخاوي جيجايو كيدقم كأبزقات أمزي لبوانا نحلف مالتي كيدو جن انت دعزق تسألو خينو صباح نتهلو إرترا زمدنا إرتران زمدنا تقرين زبالاشو مخانو كفلت كفل الله بزقات أمزي سلازي مرحتي وحات أبزقو دايز الدوي لهم كحاسو قولوا لهم اللي أنا أمن مالتي ثالثا ملأختي مچم لنكنا بنقبر زلنا تخطتالتي دمسيناي إرتراويان مخا أب إرترا زرقبو حصر مكران قفعتاتن زملكت نما حلالفو زلنا ملأختي بمموركاس ملأختي كفرنساون مسئنا له ماتي إذا فرنسا تقمت قالن سيتي لوام مبراهتي أتبهال ماتي شميك تتسقم يبلون سلز بلتناي ماتي أقاطع مخان دا داشمي حد إلى دا داشم أبكارو سنحفي ماتي أنا سلست حواتي نايلا ماتي حنت عباي حفتي لا أنا من أساي سالساي كأوديو أبوينا دينسي سلست يوم وليدهم سلزي سالساي وديو كنت شحن عصرت حدني أبيلو نزحوي قفا يقفوا إلى ماتي قفا يقفوا مچم سدرا كلها ملئتي أب عبي شغلات وديقنا أب عبي چنكتون وديقنا بقى جن لمينا يوم أنتم سبار إذا حدا وديو سلازي زرق خون قدفو إبنا بزح لمينا سماعي جن أي رخبنا إلى ماتي بزخونا وسيلة مو أقات أميجن دحر 3 ساعات زخون ود حابو يمسي إلى ماتي كورنيل إلى ماتي وأنت أنكو على حال مسأها صبغ باليلنا نحاول كمزي أبغاني فينا له مسبلنا يو كوز بهال نجار يلن إذا ناس إنتكو قمت تخدينا إمنة ترئيسنا نامسينا يا إلنا إلى ماتي أنا شعور حريقة انتهي دايما قمات ناس إنت تحسكم زموس أخوني لي إلى ماتي المهم كما إليو تعتع إلو خيلو مچم بقى أنا كم ود حابي كساب كسرني لو أنا حسبكن بزغنا شعورنا يحرقان قداي وخوم إيده جن كا السون كسرني كأله نافتا أوانتي أمرياتو سدراوي سلازلو ود حابو سلازغنا بتعدون قالوا ترجم كوس سلازغل قدي فينا خيلو انت خنا جن دحرخلتا محلتي بوليس سيد الليل ماتي إلى ماتي بوليس سيدهم لا ينعيلهم وسيدهمني كون سنحفه بوليس كيده أكاب سنحفه عدغيه أو عدغيه حسمرة أبسمرة 4 عامات تأثير إلى ماتي 4 عامات تأثير ده 4 عامات وتيه هجرا أقولك كأخيده سلزين بركو كبيت ما أسرت مسوسني كده حدا ورح يعرفك سواء ورد لك تبعيله حرايله عدي كده نداشم كده سدراي رخيبه مسدراي تفاني بأجره أن تجراي سجيره أب كامبنا إثيوبيا نيره كاب كامبنا إثيوبيا دي سابا أتي كاب دي سابا سودان كاب سودان ليبيا كاب ليبيا ما بأوروبا أتي حجي فرنسا يغمت الله
تحوي كأجاتامي توجيو أبز أفلبو توجيو أكلسهم كل كوين الله إلا تنا الله ماتي سلازي أجاتاميس تمالي أسرع سنة زنبرة بمحل تسوقات مركز بمقبار يا سيدة الله ماتي سلازي نلوام مبراتو مسجنانا كنا قرب الله نفتو بتوعات نزي كتب الموقع انت دمصك عفني زي بلو دمص خوصي زلو سلازي الكومون تزي غيرنا قال سي فصم قميت خيد كم زي كل اب قمت مرتاو نزرعياتو تبعاتن دمصا سمع بقلص غاشما خطقس بمتبعا خنا مسغنا نفتو مات قال من اسيات تግራይ بقفا استوزدو اب كبابي شامبوكو وتهدراو تعليم تغيرو او يعلمو مهلاهم كم منشتاتنا حبريتا مسينا له ስለዚህ እዞም ካብ ትግራይ ተገፊፎም ማለት መንእሰያት ትግራይ ተገፊፎም ኣብ ከባቢ ሻምብቆ تعليم ክዕለሙ ከለዉ ከዓኒ ብወተሃደራት ዝሕለዉ ምዃኖም ፈሊጥና ኣለና ስለዚ ወተሃደራዊ تعليم ኣብ ከባቢ ሻምብቆ እዩ ዘሎ ስለዚ ኣብዚ እውን ይግደፍ ኩሉ ነገራት ስንቂ ይኹን ወላ ሎጂስቲክ የመላኣሎም ምህላው ፈሊጥና ኣለና ወላ ኣብ ሓለዋ እውን ሓገዝና ይግደፍ ከም ዘለውን ሓበሬታ መፂና ኣሎ በዚ ኣጋጣሚ እዚ ስለዚ ተንደለዋና ሓበሬታ በዚአን ምስላ ማለት يا طعم صبو عمقتي حبيتها حوا مزمور حراي كمتي نصر ابز بلو كلهم ولدي العصبة على ولدي انتم كلهم سدتنا كا لا تسدتنا زحت سرق زي مصالنا امين قال كي سدد ما صعرنا قالسنا نغصل معلت سماعتها دما حاضرهم من نخبرلان دقيمنا قالنا اتولا قالسنا كي زبع قالسنا شتو وقع حبيرنا هنقالسكا ناي كل غزي صعرنايو اب قند ጉዳይ ከአቱ እገዳ ናይ አሜሪካ ኣብ ርእሲ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዘለዎ ትርጉምን ስለምንታይ ኣብ ዝሓለፈ ግዜ አሜሪካ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንኣመራርሓ ዝተፈላለዩ ወታደራውን ፖለቲካውን እገዳ ናይ ቪዛ ተገይሩሎም ኣሎ ብሓቂ እዚ እገዳ እዚ ነቲ ኣብ ኢትዮጵያን ትግራይን ተፈጢሩ ዘሎ ፀገም ክፈትሕ ይኽእል ኢሎም ድዮም ኣሜሪካ ኣቐሚጦሞ ብወገነይ ከም ዝርዳእኒ እዚ ነቲ ሕጊ ጥሒሱ ስንቅን ዕጥቅን ኣስቤዛ መድሃኒት ደሞዝ ሰራሕተኛታት ዓቂቱ ሒዙ ዘሎ ንውዕል ፕሪቶሪያ ከይትግበር ዝተፈላለዩ ሸርሕታት እናሰርሐ 6 ዓመታት ዘሳቂሮም ዘሎ ስርዓት ፌደራል ስርዓት ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ንዕኡ ገዲፍካ ነቲ ዝሓመቐ ወይ ከዓ ነቲ ዝደኸመ እዩ ዝብልዎ ሸነኽ እዚ ዓይነት ስጉምቲ እዚ ምውሳዶም ዘርእየና እንታይ እዩ ኢድናይ ምጥምዛዝ ዓቕሚ ኣለና ንምባል እዩ በቲ ሓደ ሸነኽ ድማ ህይወት መሊሱ ትውድብ ካብ ዝነበሮ ፀገማት ውሽጣዊ ፅሬት እናረጋገፀ ኣብ ዝኸደሉ ሓደጋ ኮይኑ ክመፀና ይኽእል እዩ ካብ ዝብል ይትንታሽሙ ቀንዲ ዕላማ ምክንያቱ ስርዓት ኣብይ ኣሕመድ ዝደለይዎ ክገብረሎም ዝኽእል ካብተን ቀንዲ ቁልፊ ንስርዓት ኣብይ ኣሕመድ ናይ ኣሜሪካ ስርዓት ተፈታዊ ዝገብሮ እታ ውዕል ናይ ባንኪ ዓለም ምትግባር ኣብ ኢትዮጵያ እያ ናይ ወርልድ ባንክ ዝተፈላለየ መሬት ክሽየጥ ክልወጥ ትካላት መንግስቲ ክሽየጡ መንግስቲ ካብ መንግስታዊ ትካላት ኢዱ ከውፅእ ዝብሉ ጠለባት ናይ ዘመንና ኢድ ኣዙር መግዛእቲ ነዊሕ ዓመታት መለስ እንከሎ ይኹን ኣብ ግዜ ሃይለማርያም ተቃዊሞመን ዝኸዱ ዝነበሩ ናይዚአን ዕድል ስለ ዝረኸቡ ኣብይ ኣሕመድ ነዚ ከተግብረሎም ድልው ስለ ዝኾነ
ኣብ ትግራይ ወፃኢ ሃሉ ኣብ ኢትዮጵያ ሽግር ይሃሉ ቀንዲ ቁልፊ ናይ ሕቶኦም እዚኣ ስለ ዝኾነት ንትግራይ ንምጉዕፃፅ ወይ ከዓ ንምድኻም ተባሂላ ትግበር ዘላ እታ ናይ እገዳ ይኹን እምበር ብልክዕ እንተዳ ተራእዩ እዚ ንተጋሩ ከጠናክሮምን ከደልድሎምን እምበር ከዳኽሞምን ኣይግባእ ካልኣይ ቪዛ ተኸልኪሎም ማለት ንኣዲስ ኣበባ ዝኸድሉ ቪዛ እኳ ዘይብሎም ንኣሜሪካ ዝኸድሉ ቪዛ ቤን ይኸድልዮም በቲ ካልኣይ ሸነኹ ቃልሲ ህዝብና ከነድሕን ኢሎም ካብ ኣሜሪካ ዝነበሮም ሲቲዝን ደርቢዮም ናብ ቃልሲ ዝመፁ እኳ እዮም ብዙሓት እዮም ከም በዓል ፍስሓ ማንጁስ ከም በዓል ድምፃዊ ኣበበ ሰይቲ በዓልቲ ቤቱ ነዚ ወታደራዊ ኣዛዚ ናይ ህወሓት ዝነበረ ምንያቱ ሓየሎም ኣብ ትግራይ መፅያ ዝተሰውአት ካልኦት እውን ከም በዓል ጠርጠራው ስቡሕ ካብ ኣውስትራልያ ክቃለሱ ኣብ ጎኒ ህዝቦምን ውድቦምን ኮይኖም ክቃለሱ ቪዛታቶም መንበሪ ወረቃቅቶም ደርቢዮም ዝኸዱ እዮም ስለዚ ንተጋሩ መሰረታዊ ክቃለሱን ከይቃለሱን ዝገብሮም ናይ ኣሜሪካ ቪዛ ምርካብን ዘይምርካብን ኣይኮነን በቲ ካልኣይ ሸነኹ እገዳ ንሰበስልጣናት ናይ ኢንተርቪዛ ምርካብን ዘይምርካብን ንስርዓት ይግደፍ እንታይ ገይሩሉ ልዕሊ 10 ዓመት ስርዓት ይግደፍ ኣብ መራሕቲ ዘተኮረ ናይ ቪዛ ክልከላ ነይርዎም እንታይ ገይርዎም ንስርዓት ይግደፍ ስለዚ እቲ ናይ ኣሜሪካ ውሳኔ ኢድ ናይ ምጥምዛዝ ንህወሓት ናይ ምብርካኽ ተባሂሉ ዝተገብረ ምዃኑ እዩ ዘርእየና እዚ ኣሜሪካ ደጊሞም ክሓስብሉ እውን ይግባእ ሰላምን ቅሳነትን ኣብ ኢትዮጵያ ክልዩ ዘሎ ስርዓት ፌደራል እምበር ስርዓት ኣብይ ኣሕመድ እምበር ህወሓት ኣይኮነን በዛ ዝኸድዋ ዘለዉ ንኣብይ ኣሕመድ ምድጋፍ ከዓኒ ጨሪሶም ኢትዮጵያ ናብ ምብትታን ትኸይድ ምህላዋ እናፈለጡ ዝገብርዎ ዘለዉ እዩ ይርእይዎ ኣለዉ እዮም ስርዓት ኣብይ ኣሕመድ ማእከላይ መንግስቲ ክዓቁር ከም ዘይክእል ካብ ኣዲስ ኣበባ ወፃኢ ክገዝእ ከም ዘይክእል እናረኣዩ ነዚ ውሳኔ ዝምሕላፎም ካብቲ ዘገርም ነገር እዩ ካልእ ኩናት ኢራንን ኣሜሪካን እቲ ኣብ ወጥሪ ዝፀንሐ ኣብ ዝሓለፈ ቅንያት ናብ ዕለት 19 ክፈራረሙ ተወዓዒሎም ነቲ ናይ ሰላም ስምምዕ ኣሜሪካ ተቐቢላቶ ኢራን እውን ተቐቢላቶ ተባሂሉ ተኣውጁ ንዕለት 19 ኣብ ጀኔቭ ክርከቡ ልኡኻት ናይ ክልቲአን መደብ ነይሩ እንተኾነ ግን ብሰንኪቲ እስራኤል ኣብ ርእሲ ሊብናን ትገብሮ ዘላ እቶም ናይ ኢራን ነቲ መገሻ ጠጠው ከም ዘበልዎ እዩ ዝስማዕ ዘሎ በቲ ሓደ ነቲ ስምምዕ ዕዉት ስምምዕ እዩ ኣድማዐ ስምምዕ እዩ ፅቡቕ ስምምዕ ጌርና ኣለና ይብል ትራምፕ በቲ ካልእ ከዓ ተደጋጋሚ ናይ ምፍርራሕን ናይ ምህዳድን ሕማማት ኣብ ርእሲ ኢራን የካይድ ኣሎ እዩ ከም ውፅኢቱ እቲ መዲቅ ሆርሙዝ ተኸፊቱ ተባሂሉ ነይሩ ኣብ ሳልስቲ ግን እንደገና ተዓፂኾም ዘሎ እዩ ዝስማዕ ዘሎ ምክንያቱ ቱራም ነቲ ውዕል ኣካል ናይቲ ውዕል ዝኾነ ናይ ሊባኖስ ጉዳይ እስራኤል ተተግብሮ ስለ ዘየለ ኣብዚ ክልተ ነገራት ኢኻ ትርኢ ኣብ መንጎ ትራምን እስራኤልን እውን ናብ ዝለዓለ ጥርዚ ዝበፅሐ ዝመስል ዘይምስምማዕ ተፈጢሩ ከም ዘሎ ይርአ ኣሎ ነቲ ስምምዕ ናብ መወዳእታ ዘይብሉ ኩናት ኣሜሪካ ክትኸይድ ኣይደልን እያ ንሓደ ኣሸባሪ ወይ ከዓ ንሓደ ናይ ሕዝቡላህ ዘለዎ ሰብ ክትረክብ ክትብል ህንፃ ብዙሓት ሰባት ዝሰፍሩሉ ምዕናው ማለት ኣነ ኣይወሓጠለይኒ ክሳዕ ምባል ቱራም ኣብ መግለፂ እዩ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ሰሚዕና ያለና ስለዚ እቲ ኩነታት ናብ ዝለዓለ ጥርዙ ይበፅሕ ኣሎ እምበር ነቲ ስምምዕ ናብ ዝተረጋግአ መገዲ ዝወስድ ኣይኮነን ካልእ ትማሊ ቱራም ዝበሎ ሓደ ነገር እንተልዩ ነቲ ኢራን ባሊስቲክ ሚሳይላት ክትሕዝ የብላን ኒውክሌራዊ ፀዓት ክትሕዝ የብላን ዝብሎ ዝነበረ እቲ ብዛዕባ ባሊስቲክ ሚሳይላት ተናዙል ዝገብረሉ ማለት ከዋድቆ ዝደለየ ይመስል
سعودي مسائلات نحازت كلها نيران مسائلات يتحاز مبال فتحاوي كونن سلازي السون داغمري تغبروا لي انا مبال كي سلازي انتي دريكا اذا نبت خباب زلو اب حد حدن كتانا غوتامو نسن زف مسبلا عن السوزل اللي يخبر زدلي يمثل انت صغير زلو خنتات نابس عود ناي سلام وصيت الله يلقى الدفروي تغلن من يتعفنا وسمع حجي اتقند سمع ويكا زته دحر خلت ورح ابز كبر زتي قدمي كن حجي انه التي متحن غلاتي بزحلو ترام نقول مشتن يددالو حنسا كنعنوكمنا تريفن زلو جسور مالت تريفن زلو بريجات هنا اقدس بوتات كنعنوينا ايبل بتعرج نو لذي تسمع تسفا زي تسمع تبسيحي ختبل اي تخيل اتنا كيبا تهديد كم قدمي زلو معناتها قدمو تحيزو نكيباب تهديد انتي وانيريو دحري قلتيفون تسلطن يرونتي ناي ايران غداي نكيباون تماساسالي كم تناي فنزويلا حقبر دلوكم زلو زغلص نيرو ناي كيبا مرحتون انتقونو اتي ناي سوم متقعت ناي خنازير زبلو غزي مالت ناي مفالس متقعت يلوم تصوعو አይረሳዕኩም ክትኮኑ ተስፋ ንገብር ዝብል መልሲዮም ይቦም ነይሮም ግን ቱራም ሕጂት ውሽጣዊ ፀገማት ናይ ስልጣኑ እንተዘየዝግይዎ ኣብ ኩባውን ተመሳሳሊ ስራሕ ክገብር ድልው እዩ ዘሎ ምክንያቱ ሰራዊት የላዓል ኣብቲ ከባቢውን ብዙሕ መናወረታት ናይ ምግባር ተኽእሎታት ኣለዎ እዩ በቲሉ በቲ ኩባ ምስ ዘል ኣትያቶ ዘላ ኢኮኖሚያዊ ፀገም ብፍላይ ከዓ ካብ ቬንዙዌላ ትረኽቦ ዝነበረት ነዳዲ ስለ ዝዓፀቦ ኣብ ኩባ ከቢድ ናይ ነዳዲ ቅልውላው ኣሎ ነዚ ተጠቂሙ ኣብ ርእሲ ኩባ ስጉምቲ ናይ ምውሳድ ድሌት ኣለዎ እዩ በዚአን ክዕፅለልካ ብጣዕሚ ዓሞቕቲ ዝኾነ ሓበሬታ ወይ ከዓ ዜና ኣኹም ሂብኩምና ብጣዕሚ እየ ዘመስግን ይቐኒለይ حرايمو ايا نافتا سرعتي حتى اذا داله وين كغصل يبقى خجمر راي اسكا كم تو تخوننا اسك سمعك حلف فسسدنكم أبريلو إن بابا فسسدنكم أبريلو إن بابا Jeganu bitsotna
ዜና 10 سنة أوشت هاجرن وطن بالعل حبن تذكرام نتب درجة هاجر استخايدة وقعوي سنسرع زتخطاتله غازتنيا ساميل هابت ميكائيل زدالو وتصبصبالو ميكائيل حادقو كقربوي انسقيله مبقست قوننا إلي نتي حتى نتوم انتي هاجراو ناصنتن لألاونتن إيترا كبر هيوتهم زخفولو سوءات كنخبر مورالاون حلناون قديتا لنا دوتبل سبو اوكي بزغونات مالي 10 سنة خاني محلتي سوءات تواهيلات فلت محلتيا بزغونا جن بعال هاجراو ناصنتن محلتي سماتاتن كقرب كله كل جزء متشم بإيرتراويان عبي ختحلو مالتي بقدماي بزعبا هاجراو ناصنت زملكة تزاريبنا نيرنا لو خا بزعبا محلتي سوءات كنزارب كنجددنا مالتي بزغونه اب إيرتراويان بزن كلته محلتات زياتن عبي ختح مهلاو نفلتينا بتقاليو ختح فصيمو ماي زي قصر فصيم كاون هاجرن سرعتن زي فلي ويكا اتي علت ناي قدف غيركا ناي زري زنباليات نرئينا مالتي بتحدو وغن كاني سياس كم حلاي سوءات مسيلو عمبابا زنبرلو نرئينا مالتي سلازي نحنا كم دليت فتحقن نظم هيوتهم زبجو من انت ناصنت إيرتران لألاونت إيرتران هيوتهم زبجو كبر هيوتهم زبجو سماعتات ناي مخبار حلافنتن حلناو قديتان مورالن ألنا إلنا نأمن مالتي سلام انتاي حجي مجمري انتاينا قال يوم سبات بنايلومي معكن زعقون لو بنايلومس زم سوا ازيوم انتاي امصيوم زم سوا ازيوم انتاي غيرهم كنت ناتم مسوات كنت يزول لو مالتي نحنا كم تقالستي كم دليت فتحي سم سماعتات كنتو اي تسوؤون إلا نأمن يس زبو خورا نقر على دو يس يتملسي حاله كابت مقالسي زنبرغن نبعداو مجزاتي أباريركا لعلاونت إيرترا مررقاسي نيرو مالتي سلازي زم سوا أزياتهم نزع علامازي نمعوات لعلاونتن ناصنتن نا إيرترا مررقاس اتا كبرتي هيوتهم كفيلة بين مالتي سبكا هيوتن تهيبكاس لعليون تاخ قبري خاتو دريو مالتي كاب هيوت زعب نقر يلن زيوم سوا أزياتهم جن تمرعهم زنبرو كي ولدو زنبرو كي ولدنا خيبلو قلعو زلوهم قلعو ولونا كيبلو بتم زي تمرعو أي تمرعنان كيبلو بقى ما انت زي حزبن ما انت زي هاجرن بعداو مجزاتي أباريرنا ناصنتن لعلاونتن نا إيرترا كراغت اللو إلهم تبقيسهم وفيرهم تقاليسهم
እቶም መስዋዕቲ ዘጋጥሞም መስዋዕቲ እቶም መውጋእቲ ዘጋጥሞም ከዓ መውጋእቲ ጋጢሞም ማለት ስለዚ ሎሚ ብዛዕባ ስውኣት ንዛረብ ክሳብ ዝሃለና ስውእ ምእንቲ ህዝቢ ኩሉ ነገሩ ገዲፉ ማለት እታ ክብርቲ ህይወቱ ዝኸፈለ ክሳብ ዝኾነ እሞ ከዓ ሓደ ካብቲ ሕቶታት ናይ ህዝቢ ኤርትራ ባዕዳዊ መግዛእቲ ምብራር ክሳብ ዝነበረ ባዕዳዊ መግዛእቲ ኣባሪርካ እዛ ኤርትራ ትበሃል ሃገር ክትውለድን ክትረጋገፅን ገይሮም እዮም ማለት ስለዚ በዚ ምስጋና ዝግብኦም እምበር በዚ ነቐፌታ ዝግብኦም ኣይኮነን ማለት ስለዚ የስ ድሕሪ ናፅነትን ድሕሪ ላውነት ኤርትራ ምርግጋፅን እዚ ሕድሪ ስውኣት በቲ ስርዓት ተጠሊሙ ዶ የስ ይትመልሲ ስለዚ ንሕና ከም ደለይቲ ፍትሒ ንመዓልቲ ስውኣት ከነኽብር ከለና መድረኽ ከፊትና ንዕኦም ዘኪርና ሓደሮኦም ከነቐፅል ምዃንና ቃል ንኣትወሉ ዕለት እዩ ማለት ክሳብቲ ድሕሪ ናፅነት ክረጋገፅ ዝግብኦ ሕቶታት ክሳብ ዘይተረጋገፀ ንዕኡ ንምርግጋፅ ሓደሮኦም ተቐቢልና ቃልሲ ብፅንዓት ንቕፅለሉን እቲ ተሪፉ ዘሎ ሽቶታት እቲ ተሪፉ ዘሎ ዕላማታት ኣብ ሽቱ ንምብፃሕ ሓደራ ንቕበለሉ መዓልቲ ማለት እዩ ስለዚ ሎሚ ንናይ ስውኣት መስዋዕቲ ምቅላል ከም ተራ ገይሮም ዝወስድዎ ሰባት ብዙሓት ኣለዉ ማለት እዩ ወላ ሓንቲ ወይ ሰምዕ ነይረ ኣብ ናይ ሰልጠነ ተፈታዊት ማለት እዩ ኣነ መዓልቲ ስውኣት ዘይኮነስ መዓልቲ ፅላት እየ ዝብላ እውን ብል ነይሩ ማለት እዩ ራእይ ወጅ ክሳብ ክንደይ ነቲ ስውእ ክብሪ ዘይብልካ ምዃኑ በቲ ሓደ ወገን ስውኣት ነኽብር ኢና ይብሉ በቲ ሓደ ወገን ከዓኒ ነዚ መዓልቲ እዚ ንኸይበዓል ነዚ መዓልቲ እዚ ከይዝከር ስውኣት ከይዝከሩ ከዓ ብተግባር እንታይ ይገብሩ ከዓ ንርኢ ኢና ማለት እዩ ስለዚ እዚ ሓደ ማለት ከም መዓልቲ ስውኣት መቸም ኣብ ዝተፈላለየ ከባቢ ከምቲ ብዜና ዘምፃቶ ኣብ ኤርትራ ፍሉጥ እዩ ኣብ ወፃኢ እውን ብሰፊሕ ተኻይዱ ምህላው ንፈልጥ ኢና ማለት እዩ ስለዚ ኩላትና ኤርትራውያን ነቶም ህይወቶም ክቡር ህይወቶም ዘበጀው ከነኽብሮም ክንዝክሮም እናቶም ሓደራ ተቐቢልና ከዓ ቃልሲ ክንቅፅል ግዴታን ሞራላውን ሕልናውን ግዴታ ከም ዘለና ክንኣምን ኣለና ማለት እቶም ኣብ ቃልሲ ዘለና ከዓኒ ነቲ ሓደረኦም ኣብ ግብሪ ንምትርጓም ኩሉ ግዜ ብቐፃሊ ብፅንዓት ክንቃለስ ምዃንና ክነረጋግፅ ክንክእል ኣለና ማለት እዩ ስለዚ ንዕኦም ነቲ ንሶም ዝተሰውኡሉ ዕላማ ብምኽባር ንሕና ክንቅፅሎ ዘለና ቃልሲ ብፍላይ ዝመንእሰይ ከዓ ማለት እዩ መቸም ዞም ስዋ እዚኣቶም ሓደ ሕቶ መሊሾም ናፅነትን ልዕላውነትን ናይ ኤርትራ ኣረጋጊፆም ኤርትራ ትበሃል ሃገር ኣረኪቦምና ማለት እዩ ስለዚ መንእሰይ እዚ እንታይ ክደናገር ዘይብሉ ወይ ድማ ክሓዋውስ ዘይብሉ በቲ ስርዓት ተጠሊሞም ዶ የስ ይትመልሲ ስለዝኾነ ኮይና ንቃለ ዘለና ማለት እዩ ስለዚ ዝተሪፉ ዘሎ ሽቶታት ንሶም ሃገር ካብ ረከቡና እዛ ኤርትራ ትበሃል ሃገር ኣካል ማሕበረሰብ ዓለም ክሳብ ዝገበርዋ ነቲ ንሶም ዝኸፈልዎ መስዋዕቲ ኣኽቢርና ንሕና ከም መንእሰያት ከዓ ማለት እዩ እዞም ሕጂ ዘሎ ወለዶ ከዓ ሓርነታዊ መሰልን ሓርነትን ናይ ህዝቢ ኤርትራ ንምርግጋፅ ናቶም ሓላፍነት ምዃኑ ክፈልጡ ይኽእሉ ኣለዎም ማለት እዩ እዚኣ ግን ትረጋገፅ ነቲ ዝሓለፈ ስውእ ብምሕሳር ነቲ ዝሓለፈ ስውእ ብምንኣስ ዘይኮነ ንኡ ብምኽባር ምዃኑ ይክፍለ ዘለዎ ማለት እዩ ካልእ ደገፍቲ ይግደፍ እዮም ማለት እዩ ደገፍቲ ይግደፍ ንመዓልቲ ስውኣት ምኽባሮም ፅቡቅ ኣይፅላእን ግን ከዓ ሙስሊምነት ክኾን የብሉን እዞም ስዋ እዚኦም ተሰዊኦም ሃገር እኳ እንተረከቡና ልዕላውነት ናይ ኤርትራ እኳ እንተረከቡና ብዙሕ ካብ ሕቶታት ናይ ህዝቢ ኤርትራ ዘይተመለሸ ኣብ ኤርትራ ምህላው ዝፍለጥ እዩ ማለት ስለዚ ነዞም ስዋ እዚኣቶም ሽምዓ ትውልዕ ከለኻ ወይ ክዝክሮም ከለኻ እቲ ንሶም
ዝተወገሱሉ ዕላማ መሊኡ ተዓዊቱ ዶ ኢሎም ነፍሶም ክሓትለዎም ማለት እዩ ዘይተመለሸ እንተኮይኑ ስለምንታይ የተመለሸን ክሓትለዎም ዘይተመለሸ እንተኮይኑ ከመይ ገይሩ ክምለሽ ኣለዎም ከኣምኑን ክርድኡን ክኽእሉ ኣለዎም ማለት እምበር ስቕ ኢልካ መዓልቲ ስውኣት ኢልካ ሽምዓ ወሊዕካ ጥራይ ብምኻድ ናቶም ዕላማ ወይ ከዓ ስውኣትና ቁሰኑ እንዳበልካ ዝኽየድ ኣካይዳ ትክክል ከም ዘይምዃኑ እዞም ደገፍቲ ናይቲ ስርዓት ክፈልጡ ክኽእሉ ኣለዎም ማለት እዩ ስለዚ ጎኒ ጎኒ ክተኽብሮም ከለኻ ንዕኦም ዋናይ ብሓቂ እዞም ስውኣት እዚኣቶም ነቲ ተሰውኡሉ ሙሉእ ዕላማ ኣብ ተግባር ውዒሉ ዶ ኣብ ኤርትራስ እንተወሓደ ዲሞክራሲ ከም ዘይፍለጥ እዩ ኣብ ኤርትራ ፍትሒ ከም ዘየለ ፍለጥ እዩ ኣብ ኤርትራ ዲሞክራሲ ከም ዘየለ ፍለጥ እዩ ኣብ ኤርትራ ቁጠባ ምዕባለ ከም ዘየለ ፍለጥ እዩ ኣብ ኤርትራ ማዕርነት ናይ ብሄራት ይኹን ናይ ሃይማኖት ከም ዘየለ ፍለጥ እዩ ስለዚ ንስውእ ከነኽብር ኢና ኢሎም ክብገሱን ከለዉ እዚ ስውእ ዝተወገሰሉ ዕላማ ብምሉኡ ተግባራዊ ኮይኑ ዶ ኢሎም ነፍሶም ክሓቱ ክኽእሉ ኣለዎም ማለት እቲ ምኽባር ፅቡቅ ኣይፅላእን ግን ከተኽብሮ ከለኻ ከዓ ሓደራ ናቱ ከም ዘለካ ክትፈልጥ ክትክእል ኣለካ ማለት እዩ ስለዚ ዝቋረፅ ታሪክ የለን ከዓ ማለት እዩ ዝቋረፅ ታሪክ የለን ስለዚ ታሪክ ክቕፅል ተኮይኑ ከዓ እቲ ስርዓት እንታይ ዓይነት ስርዓት ምዃኑ ኤርትራ ኣበናይ ደረጃ ወዲቓ ምህላዋ ዝፍለጥ እዩ ስለዚ ስውእ ንዝክር ወይ ከዓ ከም ሽምዓ ነዚዱ ንዓና ናፅነት ኣረጋጊፅልና እዩ እሞ እኹል እዩ ንሱ ኢልካ ምኻድ ትክክል ኣይኮነን ኣብ ኤርትራ ዝበኮረ ብዙሕ ነገራት ኣሎ ህዝቢ ኤርትራ ብዙሕ ሕቶታት ኣለዎ ስለዚ ሕቶታት እዚ ክምለሽ ክኽእል ኣለዎ ማለት ኤርትራ ሎምስ ደቃ ዘይተሓቁፍ ዳርጋ ልዕሊ ሚልዮን ሓንቲ ንእሽተይ ሃገር ልዕሊ ሚልዮን ትኸውን ልዕሊ ሚልዮን ዝኸውን መንእስያት እያ ኣብ ደገ ውፊራ ዘላ ማለት በዚ እውን ክንስከፍ ክንሓፍር ይግባአና ማለት ስለዚ ስቕ ኢልካ ስለ ሙስሊምነት ኢልካ ስውኣት ነኽብር ኢና ምባል ትክክል ኣይኮነን እንተቲ ኣብ ኤርትራ ዝመርሕ ዘሎ ኣቶ ኢሳያስ ኣፈወርቂ ዕምባባ ኣንቢሮ ተባሂሉ ብዙሕ ተደኪሩሉ ናይ ብሓቂ ኢሳያስ ብስውኣት ይሓስብ ዶ ብስውኣት ይዝክር ዶ ኢልና ክንርኢ ከለና ኢሳያስ ብዛዕባ ስውኣት ዝሓስብን ዘስተንትንን እንተኮይኑ እቲ ህዝቢ ሕቶ ናይ ህዝቢ ኤርትራ ክምልሽ ጥራይ ነይርዎ ማለት እዩ ግን ሓደ ጨቋኒ ዝኾነ ስርዓት ደኪርካ ንህዝቢ ኤርትራ ከዓኒ እንዳፈራሕካን እንዳርዓትካን ስውኣት ዝክርየ ምባል ትክክል ኣይኮነን ጥራይ ንሱ ዘይኮነ እውን ሃብቲ ንፈልጥ ኢና ኣብ ቃልሲ ብዙሓት ብህዝባዊ ግንባር ዝጠፍኡ ኣለዉ ክሳብ ሕጂ ስድራ ቤቶም ዘይተነግሮም ኣብ ኮንጎ ዝተሰውኡ ስድራ ቤቶም ዘይተነግሮም ኣለዉ ትማሊ ከዓ ኣብ ትግራይ ዝተገብረ ኩናት ከዓ ክሳብ ሕጂ ደቆም ኣበናይ ሃልዋት ኣለዉ ዘይፈልጡ ስድራ ቤት ኣለውና ማለት እዩ ስለዚ ብፍላይ ደገፍቲ ይግደፍ ብፍላይ ዝተራ ደጋፊ ይግደፍ ኢና ዘለና ማለት እዩ እቶም ስልጣን ዘለዉ ማለትና ኣይኮነን እቶም ፖለቲካዊ ስልጣን ብሓይሊ ጨቢጦም ቁጠባዊ ምንጭ ናይ ኤርትራ ድላዮም ዝገብርዎ ይኮና ንዛረብ ዘለና ማለት እዩ እቶም ተራ ሃገራውያን እቶም ተራ ደገፍቲ እዚ ኩሉ ንብሎ ዘለና ሓቂ ኣብ ኤርትራ ዘሎ እዩ ማለት እዩ ስለዚ ነዚ ገዲፍካ ስውኣት ንኽብር ኢና ምባል ትክክል ኣይኮነን ከም ብሓቂ እንተመፂና ግን እዞም ስዋእ እዚኣቶም ኩሉ ገዲፎም ሂወቶም ዘበጀው ሂወቶም ዝሃቡና ሂወቶም ዝኸፈሉልና ክሳብ ዝኾኑ ኩሉ ግዜ ክንዝክሮምን ሓደሮኦም ተቐቢልና ቃልሲ ንሓቀኛ ለውጢ ቃልሲ ከነካይድን ታሪኻዊ ሓላፍነትና ምዃኑ ክንፈልጥ ኣለና ብፍላይ ከዓ እዚ ሓድሽ መንእሰይ እዞም ስዋእ እዚኣቶም ወይ ከዓ እቲ ዝሓለፈ ወለዶ ዝዕወቶ ቅቡል ወሲድካ እዚ መንእሰይ እዚ ከዓ ናይ ለውጢ ናይ ሓርነታዊ ቃልሲ መሰል ናይ ደቂ ሰባት ናይ ምኽባር ቃልሲ ብሓላፍነትን ብቁኑዕ ኣረኣያን ብንቕሓትን ብቁኑዕ ስነ ጥበብን እንዳተገርሐ ናቱ ሓላፍነት
كبواصا إنا بزقطام زي كنصوح ندل ماتيو بزقطام زخاني زلعلماوي زخري نخلهم سواتنا ማለት ኣብኡ ከለኻሲ ኣብ ህዝቢ ዘለው ገለገለ ቅሬታታት ኣለው ንኣብነት እዛ መዓልቲ እዚኣ ወይ ከዓ እቲ ምኽባር ሰማዕታት ንህግደፍ ኣይምልከቶን እዩ ንህዝቢ ኤርትራ እዩ ዝምልከቶ ህግደፍ ዝገብሮም ኩሎም ብስም ስዋኣት ላግፂ እዩ ሓደ ካብኡ እዛ መዓልቲ 20 ሰነ ምምራፆም ወይ ከዓ ምምራፁ ንላግፂ ዘንፀባርቕ እዩ ምክንያቱ ኢሳያስ ኣፈወርቂ ካብ ወፃኢ እግሩ ዘንበረላ መዓልቲ ናብ ኤርትራ እያ እቲ መጀመርታ ግዜ ክኣቱ ከሎ ነዛ መዓልቲ እዚኣ ንክትክበር እዩ ገይርዋ ብስም ሰማዕታት ገይሮ ተሓሒዙ ኣብዛ መዓልቲ እዚኣ ከዓ ንሱ ብሉፃት ዝብሎም ኣዋጃት እዩ ዝእውጅ ንኩናት ንጥፍኣት ፀረ ህዝቢ ኤርትራ ስለዚ እዛ መዓልቲ እዚኣ ንናይ ኢሳያስ ምኽባር ዝጥቀሙላ እዮም ነታ መዓልቲ እቲ ኣብ ገለ ሰብ ዘሎ ነቶም ናይ ሰማዕታት የብሉን ናይ ሰማዕታት ግን ፍልልይ ዘለዎ ኣይኮነን ሰማዕታቱ ንምኽባር ብካልእ ሸነኽ እውን እዛ መዓልቲ እዚኣ 20 ሰነ ምርጫ ናይ ህዝቢ ኤርትራ ኣይኮነትን ሓቂ እንተኮይኑ ብዙሓት ብጅምላ ዝሃለቁላ ህዝብታት ኤርትራ ብዙሓት መዓልታት ኣለዋ ክምርፃ ዝግበአን መዓልታት ስለዚ ከም ምርጫ እዛ መዓልቲ እዚኣ ቅንዕቲ ኮነትን ዝብሉ ኣለዉ እንደገና ከዓ ገለ ውድባት ኣብ ካልእ መዓልታት እዮም ዘኽብሩ ገለ ሰባት እውን ኣነ ፈልጥ ገና እቲ ዘኽብሮ መዓልቲ ይመፀን ድሓርዮም ክኽብሩ ገሊኦም ኣብ ናይ ዑና ገሊኦም ኣብ ብዙሕ ዝተፈላለየ እዮም ዘኽብሩ እዙስ ከመይ መገምገምካዮ ኣብተን መዓልታት ይኽብል ደልየ ኦኬ ብዝኾነ ግን ኣነ ሕጂ እቲ መዓልታት ኣነ ፀገም ዘለዎ ጌረ ይወስድኒ እንታይ ይኽብል ደልየ ሓደ መጀመርያ እቲ ቁም ነገር እንታይ እዩ እዞም ሰውኣ እዚኣቶም ምእንቲ ህዝቢ ኤርትራ ኢሎም ሰወጅኡን ሰበጀውን ምዃኖም ምርግጋፅ እዩ ማለት መጀመርያ ስለዚ ኣብቲ መዓልቲ ፀገም ዘለዎ ጌረ ኣይወስድን ኣነ ግን ከዓኒ እታ ዕለት ምውሳዳ ወላ ሓንቲ ፀገም ዘለዎ ጌረ ኣይወስድኒ ኣነ እውን ከም ሓቂ ተመፂና ማለት እዩ ብዓብዩ ግን ጥቁም ነገር ሕጂ እንታይ እዩ ኣብ ኤርትራውያን ዘሎ ክትዕ እንታይ እዩ ሕጂ ገለ ኣብ ዕለት ኣብ መዓልቲ ኣብ ተረኽቦ ዝፈላለዩ ኣለዉ ወይ ከዓ እቲ ናይ ዕለት ምርጫ ዝወስዱ ኣለዉ ገለ ከዓ ነቲ ስርዓት እንዳደገፉ ነቲ ብኤርትራ ዘሎ ሓቂ ደፊኖም ስዋኣት ንክብር ኢና ዝብሉ ኣለዉ ገለ ብድለይቲ ፍትሒና ዝብሉ ከዓኒ መዓልቲ ስዋኣት ምኽባር ትርጉም የብሉን እዞም ስዋኣ እዚኣቶም ኮንቲዮም ተሰዊኦም ከዓ ዝብሉ ኣለዉ ማለት እዩ ስለዚ ብፍላይ በዓል ናፅነትን እዚ መዓልቲ ስዋኣትን ኣብ መንጎ ኤርትራውያን ዓብዪ ክትዕ ዝፈጥር ምዃኑ ዝርኤና እዚ ናይ ግንቦት ወርሒ ማለት እዩ ብዓብዩ ግን ሕጂ ኣይ እዚ ክኸውን ነይርዎ ኢሎም ዝካትዑ እሞ ከዓ መዓልቲ ስዋኣት ክኽበር ኣለዎ ዝብሉ ፀገም የለን ማለት ኣብዚ ግን ክልተ ጫፍ ኢና ቁኑዕ ዘይምዃኑ ክነረጋግፅ ንደሊ ማለት ሓደ መጀመርያ ነዞም ስዋኣ እዚኣቶም ክብሪ ዘይምሃብ እዩ ካልኣይ ክብሪ ከይሃብካ እዚኣቶም ኮንቲዮም ተሰዊኦም ስለዚ መዓልቲ ስዋኣት ምኽባር ቁኑዕ ኣይኮነን ዝብሉ ካልኣይ ከዓ እቶም ደገፍቲ ይግደፍ ከዓኒ እቲ ብኤርትራ መሊኡ በኺሩ ዘሎ እቶም ስዋኣት ሂወቶም ዝኸፈልሉ ዕላማታት ተኻሒዱን ተጎሲዩን እንዳሃለዎ እንከሎ ልክዕ እዞም ስዋኣት እዚኣቶም ዕላማኦም ኣብ ሽትኡ ከም ዝበፅሐ ጌርካ ክሳብ ቅሶኑ ምባል ዘይቁኑዕ ምዃኑ ኢና ክንሪኢ ዘለና ማለት እዩ ካልእ ግን እንታይ እየ ክብል ደልየ ሃብተብዚ ሕጂ ህዝባዊ ግንባር ቅድሚ ናፅነት ብቐዳማይ ኢልና ነርና ዝዝክር ተኮይንካ ማለት እዩ ህዝባዊ ግንባር ከም ውድብ ኣብ ሜዳ ኣብ ዝነበረሉ እዋን ምስቲ ኩሉ ፀረ ዴሞክራሲያዊ ባህርያቱ ንሕና ከም ሃገራዊ ወይ ድማኒ ከም ፈታዊ ኢና ንወስዶ ነርና ኢልና ነርና ብቐዳማይ እዚ ክንብል ከለና ስለምንታይ እዩ ውድብ ህዝባዊ ግንባር ሓደ ጭርሖ ካብቲ ናይ ህዝቢ ኤርትራ ሃገራዊ ናፅነትን ልዕላውነትን ናይ ኤርትራ ምርግጋፅ ነዚኣ ይቃለስ ስለ ዝነበረ ኢና ከም ፈታዊ ንወስዶ ማለት እዩ
أبصلاقي أي تغير النيرو إلا نبل كلاي نجر كأني أبرخ قال زنبرة أمبر سلطان سلا زين برخ أمانتي زي ما درخ زي أكسب معاسيا كسب ترى فرندم مات حزب جنبار كبرخ أتيو بعدها مجزاسي تباريرو رفرندم كسب زراعجز منياتو رفرندم حدا أكل نايتي نايمود دعتا مدمدم تاني هجرا وناس النسل زغنا معي سلازك سابزيا زلو أوان نزوا جنبار كم سلاء كانوا قمطوا أين خلينا أقمتنا ونين فلتن زحكي معي مباركة زوا جنبار دحر رفرندم مليو بوليتيكا وسلطان مستعبته منياتو تناي درجة حزب وزنبرة بوليتيكا وسلطان بحيلي تثبتو أب سلطان كديش إلو نخلهم زم حطوتات نبلهم زلنا كيشفلق متجمرة نابجزاي دربي سلاستغيره كم سلاقي كنا قمتون جدد مال سلازي إذا بعلات نتن معلت سواتن أبتي حزبوا جنبار فتاوز نور اللقوان استوسني مالتي سلازي قدلتات كله ده يخيل كان زرباي سلازي كم وساني أجن ولا حنتي تسجم زلوا غيره أي وسدن أنا كن وسدون أي جبا أنزل إمنتيو زلني كومي وانت حكي سلازي بمدرخ كأكن فليو خن كلا لنا بمدرخ بعد ما يكون إلا نيرنا مدرخ كل الناس نزل مدرخ كاليو دحر الناس نزل له مدرخ كاليو سلازي زي كان حاوس يقولنا ما كلا جن هرتن تايو زي أبزي مبزحته من سيتريو في اللايك أماتيو هاجرن حزبا جنبارن ويكا يقدفن متحواس الله مالتي حاله معلتس سواتن يقدفن متحواس الله مالتي بعد هاجراو ناصنتن يقدفن متحواس الله مالتي سلازي بفلاي زن كلتا علت زي أن زن كبرات على زياتن ناي حزبي إلترا بعلاد ويكا معلتات دا أمبر ناي يقدف معلتات غير كامر أي تخكل يكونن مالتي وتم كلهم سووا لك حزبي إرترا من انتنا سنت كبر واقع كخفلو راديو فاتيو استقبلنا جري مالتي سلازي إذا بعلات زي ويز معلتات زي لا يقدر غير كامر أي تخكل يكونن أبزي مدرخ النريو خال السوم التحواس مهلاويو هاجرن يقدفن متحواس إذا منجس زكو إرترا تقول لي أنزل على مالتي إذا منجس جن أنت بقالسنا أنت بخالق من قديك كوجدي مالت منجس تقول لك زي حلافة مالتي سلازي إذا فلالينا خن فلتو خن كلنا هاجر كاليو يقدف كاليو بعد ناس كاليو يقدف كاليو معلت سوات كاليو يقدف كاليو سلازي معلت ناس نتكو ولا حنتي كلا قوي بلان نساتا وساني أبزي معلتنا سماعتات ممراس جن اتم بتانكس تشافلقو حزبتات ببزح بتا معلت يا صلام معلت زغونت الله نزيا زمرص الله حجي زي اساس اقر زنبر الله ناب ايرترا زي مرصكم اذا معلت حزب ايرترا ببزح تسوى على معلت زمرصكم يلكا زي مسمعن كم من اسن يرأيو اب سماعتات يكون تفللي انتي مالتي اساس اقر زنبر الله احمد كاب دغ طقلالا ناصنت ايترا حرنتا مستبسرسي كاب دغ زمصلا معلتي ناب ايترا زنبرلا اغرو ابي يبدغ نيرو بعل كايرو نيرو شعو بغطا معز مس تبتغرل تاتي اجي از سيلكا عباره موغوتي زي سلازي تامرچኦም كاب قنعنا حزب ايترا مرچا تبغيسا تقيسرا سند خاتبل أجي أبوكو تايب لك الله خجي نايم عالتي خمرت كاليو هارتي صقم يكون نزي قال سياس أقرز لنبر الله بحال زربا فتصم جيجايزي يلا ناي نبرن منكم سياسي أب ميدان يرو ميدا أسمراتي انتي كلا الله ولا كايرون تنبر كم حدا مراحي ولا كايرون تنبر قال تنبر انتي صقم الله كم حدا مراحي نقالسز مرح زنبر مات سلازي تي سياس أقرز لنبر الله معالتيا إلكا زي كونه عبارة زغونة مغنياتات مغرب تفكر يكون
ስለዚህ بزخون أجن عم معلتي رئيته هو هاب كالي سجى ما يكون تقوم نجر جن أنت يا هابت تقوم نجر جن سوءات مخبار يا تقوم نجر مر معلت ولا حد سجى يقولون معلتك غير كالي ومعلتك كل وقت كالي سجى ميلن بتز الرأي كمان فس مبعلون سجى يقولون حجي بقى مغنيات غير كانوا سوءات زي مخبار جن الله هابته بو مغنياتات عبارة مغنياتات نداجبركا نسوءات معلت سوءات معلت صلاتيو ندابلكا زغبر موغوت አለው انا كو 10 سنه او اسكت كبر ايدنيا ግን ድሕሪ ኣብዛ معلت እዚኣ ዝገብራ እንተልካኮ ተቁም ነገር ወላ ሓንቲ ፀገም ይብሉን معلت سوءات مخباري ተخبر ኢኻ ዘለኻ ማለት እስካኒ ግን ኣብዚ ክልተ ጫፍ እዩ ጌጋ ዘሎ ሃብተ እቲ ሓደ معلت سوءات ክሒዱ እንዳሃለዎን ከሎ معلت سوءات ኢሉ ሙስሊም ዝሰርሕ እቲ ሓደ ከኣኒ نزل معلت سوءاتن نبعث هجراو ناصنتن فصين كان حزبوا غنبارن كبرنا حزبوا غنبارن محلاوي يلزرئي وين يغدف كبرنا يغدف نمحلاوي يلزرئينا نحنا نلصق زلنا ማለት تزي كوينو معلتات انت معلتي 10 سنه انت كوينو صباح انت لوطي يرغاغصنا ايناي معلتي حيشيلنا كنخبر ولا حنت صقم يلن كغير زغل ነገር ይሱ تقوم ነገር سوءات كم سوءات من انت حزب ايرتران من انت لونات ايرتران من انت ناصنات ايرتران تسويهم دي تسوون يتحطوا كنخبرهم علينا لو يس يتملسي قديت علينا لو وي تملسي ስለዚህ አብዚና ታሽ ምንገብር እንበር ነፍስ ወከፍ በብንሱ ዝሪዮ መንገድ ክትዕን ተፈጢሩ መደምደም ታክት ገብረሉ እንት ኽእል አይኮነን ሕጂ ብዙኾነ ግን ታቁም ነገር አንታይና ሓት ዞም ስዋ እዚኣቶም ምእንቲ ህዝቢ ምእንቲ ሃገር ምእንቲ ልዕላውነት ምእንቲ ናጽነት ተሰውዮም ዶ የስ ይትመልስ ክኽበርሉ ወንዶ የስ ይትመልስ ስለዚህ ክልተ ጫፍ ግን ዘይንقبሎ ነገር አለው ንሕና ከም ደለይ ትፍተይ ነዞም ስዋ እዚኣቶም ክብሪ ዘይመሃብ በተሓደ ወገን ከኣኒ ስዋኣት እንዳልካ ሙስሊምነት ምስራሕ ትኽክል ኣይኮነን ኢልና ኢና ንርኢ ብሳልሳይ ደረጃ ከዓ እቶም ንፍትሒ እንቃለስ ነዞም ስዋኣት መዓልቲ ስዋኣት ኣኽቢርና ዝያዳ ቃልስና ክንሓነሉን ሓደራናቶም ክንቅበለሉን ንኽእል መድረኽ ክንፈጥር እዩ ዘለና ዝብል እምነት እዩ ዘለና ማለት ጽቡቅ ሓው መዝሙር حراي تحتها معلت سماعتات كنخبرو بحلنا منفس قديت على دو نتبل نيرا كل حزب إيرترا إذا إيرترا تبال هاجر حقيفات تزلا نخبري نايتي استغف لواغان كذكر منفساون حلناون قديت على حجي 10 سنه سلازغونت ايكوننا نخبرها سوءات سلازلونا هنا سوءات سلازلونا اب 10 سنه طرح بنا خبيرنا كم جمار برتاو قالسي اتحيزو زيرترا كلهم اخيباتاتو كلهم وعلاتاتو كلهم قوايتاتو ابسلفو ذكر سوءات جيرو اخيبو يخفت ذكر سوءات جيرو اخيبو يعصو سوءاتنا كابتا نقالسي استبقسنا لان مسوءات نكفل الله جمرنا ثم مسوءاتي قد من جمار برتاو قالسي تعيشي تغفي اتي كم كبري اب قالسي كم حدا ديسيبلين نايك قالسي زعزنا يغن ذكر سماعتات ويكا ذكر سوءات إنا بلنا ليتن معلتن 365 معلتات أب عمت النخبري حدا فلي معلتي خبر سلازلو بهاجر درجة تهاجر نحنا يكوننا تقاطيرنا تقاطير وزلو صلاينا سوءات انت يوم زرغبو هاب معلت سماعتات مخبار ويكا نعوم كم ذكر نحنا نذكرلن دقفت سرعه يقدف ذكرلن ببيني كم تابع موي نمعلتنا صنت ابعلانا نحنا صلاينا سرعه يقدفن يفالالينا زقمنايو ام ذكر معلت سماعتات دما
بو ملكع يفعلال السوم يقسن مقابركم كسون سماعتاتنا إرترا نصا وصيا لما علا إنا بوليوم تذكروا نحنا دما السوم زغفركم واقع أبشتو أي بس حنمو قاسنا نقصل لنا بس على الزيادة ماني قالكم نمخبار قالنا أتو إنا بلنا نذكرها السوم انتاي كنركب يوم تسويهم سلام فتحي معرنت ديمقراسي اب إرترا كنقس نوز ولدو كمهار كحالفلو كهبتم يوم واقع غفيلهم إذا سلزي تتكبره إذا زودكم العلامة أي تتكبرن مو نحنا عقمنا زفقدو نقالس لنا بزا على زيادة ما كل زين نذكركم قال دمانا أتولكم نبل بتغال أيشنوه سلمتاينا معلت نباس 10 سنة كان معلت سماعتات لنا مخصاص سرعات يقرفكو بقندو سبعون ديمقراسيون مسلات زي إرترا زقفة فلا علتيا ناي بوليتيكا ودبات حشوية اب إرترا أين فكدن إلو زأوج اللعلتيا نمنتاينا خم تقالستي أبزا على تزيئة نعاهم إنا ذكرنا قنكا سبعون ديمقراسيون مسلات زي إرترا زتقففت اللعلتيا مو نحنا قالنا بمحداس سبعون ديمقراسيون مسلات ناي زي إرترا ناي بوليتيكا ناي هايمانوت ناي مصحف ناي مزراب سريحكا ناي مفراي ناي فرياتك تتقاماي ناي مخوان مسلاتنا كنراغصينا إلنا زي نقالس نمنتايم كوم زيريو كوم زيريو كنت عنتو ينصر أبز تقصو 3 شنخاتيو سرعات يقدف يقسن مقابركم قصون سماعتاتنا بوم ينقد صرع عتقاون بوليتيكاون قالسس في إرترا زغونو حيلتات ترف مرف مجزأتاو التحساسبان زحازو كم نايبا أمو يسيف قبل هيوت اتقادلي خعقر قرم كله زبولو ازوم معالت الصلولات زبلو زلو نايزي ترف مرف مجزأتاو التحساسبان زتحنقوتو أكالاتي اتسالساي دما نحنا استغالسنا له من سلام فتحي معرنت ديمقراسي كسفنا باقرنا إذا أمقبار تخوليفنا زغولفنا إذا صار هزبن صار ديمقراسي زغون سرعة أب إرترا تتغيد زلديو سلازغا بزا معالت سماعتات نعاهم نذكر الله بو ملكع دماني مسر سوساني ناي هزب إرترا ناي مصحف ناي مزراب ناي مقوام وفيركا ناي متاو دقخا خمارو ناي مقبار عدلات استنفقت الله معالتي نذكركم علنا إلنا نقالسولي سلازي صباح نقو ازوم من سلام ديمقراسي نقالسالنا زبلو حقنيات تقالسدي نسرعات يقدف حنسابنا حوارنا بزغعفلو قدم كلون لعلو كلون إرترا بحق منقست تجزاء هاجر المقباري إذا معلت حق منقست زنس صدقلو شعوب معلت سماعتات كنقبرو صقم زلو نقر يكون نحنا قن حجي عبلت أسرادو عبلت 10 شعتدو عبلت 10 شوعتدو إنا بلنا بعلتات النفالالين المغنيات قوني ولون أتينا علت مغنيات و أب سبي دراز موتو مع بون قبرن تيلسب تايصقم اللو ولا هم انت زيدون بتعلتي اتانا هلكت علت نذكرها كوينا كل غزي سماعتات كنبل كلنا كطرح برت عاتقهم استقالوا سيكونون عدتات بعدتاتن زتهم خالو حزبي 300 400 بحنسا زبرسلو عنا ام حجر وكدبا
ዝተፈላለዩ ዓድታት ኣለዎ እዮም ህዝቢ ኤርትራ ነቲ ክብደት ናይቲ መስዋእቲ ርዩ ምስ ምግባር ሕገ መንግስቲ ብሕጊ እትመሓደር ሃገር ኣብ ምግባር ኣብቲ ሕገ መንግስቲ ንዛረበሉ እዩ ዝኸውን ታዕለተ ነፃነት ማንም ክኽኢላ ዝኽእል ሰብ የለን ሕገ መንግስቲ ኣቁም ኣይተቁም ካልኦት ግን ድሕሪኡ ዝመፁ ሕጋጋት ኩሎም ናይቲ መንግስቲ ውሳኔ ስለ ዝኾኑ ብቃልሲ ክስተኻኸሉ ዘለዎም ነገራት እዩ ስለዚ 20 ሰነ መዓልቲ ሰማዕታት ጥራሕ ተባሂላ ኣይኮነትን ተኸቢራ ንዓና እንተቃለስቲ ናይ ፖለቲካ ውድባት ሓሸውዬ ድሕሪ ሕጂ ኣይንፈቅድን ዝበለላ ኢሳያስ ስለዚ ንሕና ንመዓልቲ ሰማዕታት ከም ሽፋን ተጠቂሙ መሰር ርእሰ ውሳኔ ናይ ህዝቢ ኤርትራ ዝተቐንጠጠላን ዝተገፈፈላን ዕለት ኢልና ኢና ንዝክራ ከም ዝበልካዮ ኣብ ኤርትራ እግሩ ዝረገፀላ ው20 ሰነ ኢሳያስ ካብ ዓዲ እንግሊዝ መፅዩ ኣብ ኣስመራ ዝመፀላ ግን ኣስመራን ሳሕልን እንታይ ፍልልየን ኣብ ኤርትራ እኳ እዩ ነይሩ ኣብ ኤርትራ ይዝቃለስ ነይሩ እሱ ንምንታይ ፖለቲካ ተጠቂሙሉ ንክብደት ናይ ሰማዕታት ተጠቂሙ መሰል ናይ ፖለቲካዊ ሰልፍታት ምቋምን ህዝቢ ኤርትራ ብዝመስሎ ናይ መምሕዳርን ንምክልካልን ንምግፋፍን እዩ ተጠቂሙሉ ስለዚ መሰር ርእሰ ውሳኔ ናይ ህዝቢ ኤርትራ ናይቲ ተቃሊሱ ዘምፅኦ ብቃልሱ ብከቢድ መስዋእቱ ዘምፅኦ ናፅነት ትርጉሙ ክስሕት ዝገበረ ብመገዲ 20 ሰነ እዩ ስለዚ ንሕና ንዝክራ ን20 ሰነ መሰል ናይ ዜጋታት ኤርትራ ከይዛረቡ ከይፅሕፉ ከይንቀሳቀሱ ዝዓግደት ስለ ዝኾነት ንሰማዕታት ተጠቂሙ ዝብላ ዘሎ ሰማዕታትና ኩሉ ግዜ ክቡራት እዮም ኩሉ ግዜ ኣብ ልብና እዮም ሰማዕታትና ኣብ 20 ሰነ ጥራሕ ኣይኮንና ንዝክሮም ኩሎም ስራሓትና ብምዝክረ ስዋኣት ናይ ሰማዕታትና እዩ ዝሓልፍ ኩሉ ዕማማትና ኣኼባታትና ጉባኤታትና ክንከፍቶን ክንዓፅዎን ብዝክረ ስዋኣት ኢና ንዓፅዎ ስለዚ ዝክረ ስዋኣት ኩሉ ግዜ 365 መዓልቲ ኣብ ተቃላሳይ ህዝቢ ኤርትራ በዚያ ከዓ ክትርአ ዘለዋ እቶም ምክኒት ተጠቂሞም ንህዝባዊ ግንባር ንፀልኦ ኢና እሞ ንህዝባዊ ግንባር ተፀልዎ እኮ ፅቡቅ እዩ ኣይፀልዎን እዮም ምክንያቱ መሳርሒ ናይ ህዝባዊ ግንባር እዮም ንህዝባዊ ግንባር ፀልኦ ኣብ መሰረታዊ ምክንያታት መሰረት ገይሩ ምዝቃለስ ንቃልሲን ሓድነትን ተርኡ ምዝፃወት ንምዝራግን ንምብታንን ፀቢብ ኣውራጃዊ ሃይማኖታዊ ቀቢላዊ ወረዳዊ ዝኾነ ምንቅስቃሳት ነፃ ዝኾነ ነብሱ ሓራ ዝገበረ ብዝኸውን እዩ ኣብዚ ዝተላዕጠጡ እዮም ነቲ ቃልሲ ዝሓናኽሉ እዚኦም ከዓኒ እንተ ብፍላጥ እንተ ብዘይፍላጥ እቲ ይግደፍ ዝደልዩ ዕማማት ዘሳልሰሉ ስለዚ 20 ሰነ ንዓይ ትርጉማ እዚ እዩ እቶም ንቃልሲ ህዝቢ ኤርትራ ዘነኣእሱ ንመስዋእቲ ህዝቢ ኤርትራ ክቆናፅሉ ዝውዕሉ ንታሪክን ኣማፃፃን ናይቲ ቃልሲ ዘይናቱ ዝህቡ ነቲ ዝተኸፍለ ዋጋ ስንክልናን ክፀርፉን ከነኣእሱን ዝውዕሉ ነታ ዝተረኽበት ኣክሊል ናፅነት ኣይኮነትን ዝብሉ ምክንያቱ ሓርነትን ናፅነትን ፈላልዮም ዘይርዩ ስለ ዝኾኑ እዚኦም ከዓኒ ቀንዲ መሳርሒ ናይ ስርዓት ይግደፍ እዮም ይግደፍ ሓርነትን ናፅነትን ፈላልዮም ክረኣያ ብኡ መልክዕ ከዓኒ ንስርዓቱ ክንዕቅን ኣብ ስርዓቱ ኣተኪርና ክንቃለስ ኣይደልን እዩ ስለዚ እዚኣ ኢለ ከዓ ኣፅወልካ ብዚኣ ሃራይ ብጣዕሚ ፅብቕቲ እያ ኣብ ብዙሕ ነገራት እውን ተሰማሚዕና ኣለና ኢና ምክንያቱ እቲ ኣቀዲመ ክብሎ ዝፀናሕኹ ገለ ውድባት ገና ኣየኽበሩን ኣለዉ እዮም ናይ ሽምዓ መዓልቶም ማለት እየ ኣብ ትርጉም ሰማዕታት ግን ወላሓንቲ ፍልልይ ዘሎ ኣይኮነን እየ ክብል ፀኒሐ ግን ምልስቲ እያ ብዝያዳ ነቲ ሕገ መንግስትን ፓርላማ ዝፀደቐን ነቶም ናይ በዓላት ዝውስንሉን ክኸውን ይኽእል መፃኢ ናይ ህዝቢ ኤርትራ እታ ናይ ሰማዕታት መዓልቲ እታ ናይ መዓልቲ ናፅነት ግን ከምታ ዝበልካያ ወላሓንቲ ዘይትቕየር መዓልቲ እያ እታ ናይ መዓልቲ ናፅነት ብዝኾነ
እቲ ቁም ነገሩ ፍተን ንፅር ኣብ ዝበለንን እቲ ቁም ነገሩ ሰማዕታትና ክዝከሩ ዘለዎም እዮም ከምቲ ዝበልካዮ መዝሙር ከዓ ኣብ ኩሉ እንገብሮም ኣኼባታትና ይኹኑ ጉባኤታትና ይኹኑ ኮታ ኣብ ኩሉ መዓልታዊ ምንቅስቃስና መጀመርያ ሰማዕታትና ክዝከሩ ዘለዎም እዮም ዝብል ሓደ ዓብ ሓቂ እዩ ስለዚ ነዚ ኣብ ማእኸል ገርና በዚኣ ተሰገርናያ ፅብቕቲ እያ ናብታ ትቕፅል ክኸይድ ኣባ ከለኻ መዝሙር ናባኸያ እስከ ኣብ ዝሓለፈ ለማቐነ ጉባኤ ዝገበሩ ውድባትና ኤርትራ ኣለዉ እዮም ኩለን እንተን ዝነበራ መግለፅታቶም ከዓ ብዓረበኛ እየን ኣነ ናይ ዓረብ ፀገም ኣለኒ ወላ ሓንቲ ፍሉጦ የብለኝ ስለዚ ክትሕግዙኑ ትኽእልኹም ገለ ከም መእተዊ ከስማዓካ እሞ ስለዚ ምስ እዚኣ ብምትሓሓዝ ሕቶላትኒ فيما يخص بعض المطالب الإثيوبية الوصول للبحر هنالك آراء فيما يخص عصب بعض الملفات الساخنة الآن ما بين إثيوبيا وإريتريا وأنتم الآن ستتواجدون في إثيوبيا خلال المراحل القادمة من خلال مؤتمرات من خلال تدشين عمل نشاط سياسي وكذا ألا يعتبر هذا خصم لكم أو ربما قد تواجهون اتهامات من المكونات الأخرى بأنكم ذراع لكذا وكذا وكذا خاصة في ظل التطورات التي نشهدها الآن ما بين الدولتين أولا بما يخص البحر الأحمر وأثيوبيا هذه جزئية حساسة جدا كما ذكرت لكن نحن نؤمن أنه لأثيوبيا ولأريتريا سيادتان أريتريا دولة مستقلة ذات سيادة وكذلك أثيوبيا وفي داخل هذا المفهوم لابد هنالك أن يوجد تفاهم من أجل مصالح مشتركة مصالح مشتركة يستفيد منها الشعب الإريتري وكذلك الشعب الأثيوبي لما لا إذا كانت من خلال اتفاقيات واضحة وصريحة مبنية على القوانين الدولية ومن خلال وعلى أساس احترام سيادة الدولتين أين الإشكال؟ إذا كان هنالك من يرى أنه نحن ذراع كذا أو كذا فليراجع نفسه نحن واضحين لا نفرط في سيادة إريتريا ولا نمنح شيء لمن لا يستحق ونحن لا نستطيع أن نعطي شيء باسم الشعب الإريتري إلا إذا كان من خلال اتفاقيات واضحة ومبنية على قوانين وعلى أسس واضحة جدا وفي ظل احترام سيادة الدولتين مسلم يعني إسلامي مصطلح إسلامي هو ليس يعني نعم. ضروري يكون انتمي لجهة نعم. يعني مسلمي إريتريا نعم في وجهة نظركم يعني في يوم من الأيام يعني دولة إريتريا يعني إريتريا وأثيوبيا كذا غربان في بعض الإثنيات الدينية التعددية الثقافية الدينية هل يمكن أن تحكم إريتريا بمكون واحد يعني مثلا مكون ينتمي لدين واحد أو لثقافة أو لعرق واحد هل يمكن أن يحدث ذلك يوما ما؟ لا يمكن طيب كيف تبرر أنت خطتكم الآن أنتم كمسلمين إريتريا ولديكم ثورة في يوم من الأيام نقول أنكم مثلا سيطرتم على الحكم في إريتريا مثلا تمام. فما هي خطتكم المستقبلية؟ أنه نحكم إريتريا لوحدنا أولا نحن إريتريون وأين مثلا الإشكال إذا نحن حكمنا إريتريا؟ لا يوجد لا نحن لسنا عن دين واحد نعم. فقط نعم. هذه هي دعك من الدين أنا مسلم إريتري أليس لدي الحق أن أحكم؟ نفترض السيناريو ده ليش أنت عايزني مثلا أنا لازم يكون معي تسفاي أو جبراء عشان أنا أكون إريتري وأحكم ليه؟ ليه أنا ناقص أو إريتريتي ناقصة بعدم وجود مثلا من يخالفني في الدين مثلا سواء كان مسيحي أو اللا ديني ليه؟ أنا إريتري ديني الإسلام لماذا لم يكن لدي الحق أو يعاب علي أن أحكم أنا مثلا؟ هو ليس العيب في أنك ኣብዚ ኣዶ ከብላ ኣነ እግረ መንገደይ እቶም ብፆት ወይ ከዓ ይሕዋት ጉባኤ ገይሮም ቃልሱ ስለ ዘለው እግረ መንገደይ ህዝቢ ክሪኦ ኢለ ኣነ ሓቢለ እያ እታ ቋንቋ እውን ከምዛ ዝበልክዋ ትሽግረኒ እያ ብዝኾነ ይኹን ግን ኣብዚኦም መመርኪሰታ ሕቶ ርሑቕ ፖለቲካዊ ዕላማ ምንቅስቃስ መንእሰያት
ንሓድነትን ፍትሕን ወይ ከዓ ሓምላይ ሰውራ ከመይ ይምዘን እስከ ሃሰስ በላ ኣራይ ብመጀመርያ እዚ ሕጂ ቆይሙ ዘሎ ምንቅስቃስ ሓምላይ ምንቅስቃስ መንእሰያት ንሓድነትን ፍትሕን ዝብል ዘሎ ኣብ ፈረንሳ ኣብ ዝገበሮ ኣኸቢኡ ዝነበረት ስያሜ ካሊእ እያ ሳ ከዓ መንእሰያት እስላም ኤርትራ ንፍትሕን ሰላምን እያ ትብል ነይራ ሕጂታ መንእሰያት እስላም እትብል ወፅያ ሓምላይ ሰውራ ንፍትሕን ንሓድነትን እያ ትብል ዘላ ስለምንታይ ከምኡ ኮይኑ ዝያዳ እታ ፕሮግራሞም ማለት እቲ መደብዕዮም ስለ ዘይረኸብናዮ ኣብቲ መደብዕዮም ከምኡ ድዩ ደሎ ከምዛ ሕጂ ተስተኻኺላ ዘላስ ወይስ ከምቲ ቅድም ኣብ ፈረንሳ ዝሃብዋ ቃለ መጠየቕ ከምኣ እያ ዘላ ምርኣይ ክትድልየና እየ ካልእ ኣብቲ ቀንዲ ትሕዝቶ ኣብ ኤርትራ ከም ኣብ ኤርትራን ኢትዮጵያን ዘለዋ ዝኣመሰላ ሃገራት ናይ ብዙሕ ብሄራትን ናይ ዝተፈላለዩ ሃይማኖታትን ዘለዎ ሃገር ሓደ ዓይነት ሃይማኖት ክመርሕ ይኽእል ዶ ወይ ምከውን ሓደ ክፍሊ ክመርሕ ይኽእል ዶ ኢሉ ሓቲትዎ ኣይከኣልን ኢልዎ እሞ ንስኹም ዳ ናይ እስላም ትብሉ ኣለኹም ምስ በሎ دعك من الدين مالت هاي مالت ما نقول نقدفه مالتي دعك أنا أسلامية نحنا بيننا كمرح ندلي إلوا قال بغالا أسلامي بمخانون عايز أقام يقولون منياتو أسلامي إرتراوي كريستياني إرتراوي أسلامي بسلطان كمسي يقولون زبل أمر يخون حقي أب إرترا يلن منياتو كل واغاز غفل الله نحنا معرنتون فتحن أي ترى قصنا بإرترا إننا نقالس دلنا إذا أبا قاقسان رئيو زلنا قن فتحن معرنتنا أي نقاسن ديكونس نحنا بيننا كمرح لنا زبل أمرنا نسمع زلنا بزغنا كساع كندي يخيدهم بروغراماتهم تايمسل ريغا عميقا زرب كوين كابتن كاب أفهم دوصات راح نترينا يا حدا كنصر زلوه أنا غم مزمور إسلامي بمخانو زي كونه نحدا سب زقم قمرلو حدا سب نفتحي نمعرنت نديمقراسي نمثل زلوه بقعات هزبي أدميسو أب سلطان انتقميتو هايمانوت يكونن ممزني ويشمو أيكونن ناصر يمرح طعم يمرح عبد الله يمرح كيدانة يمرح تكي يمرح ممزنيتي انت الآن فتحن معرنة انت أتوزولو غينو كيدانة كوم انت زي كوينو أتحساسبو نسلطان سلامن ديمقراسينا مسفان لولي تران تري اللون سلطان زمرصو مغنياتو ممزني أبا هاقرا واحد نزل له طعامتاي أبزنا يزو محوات مجلسي في اللايك أزي أبو مبرنايت من قصاص كوين زلو زهوبو مجلسي كم حدا من إسي كالس يزبل زلو እሞ ኻና ህዝቢ ተኣማንነት ንኽረክብ ዋጋ ከፍል እየ ዝብል ዘሎ ሰብ ወፁ ዘይግብኦ ነገር ኢኻ ትሰምዕ ኣነ ኣስላማየ ኣነ ዝመርሖ ከዓ ኣብታ ኣነ ዝመርሖ ንምንታይ ኪዳነ ዋላ ተኪእ ምሳይ ክሳተፍ ደሊ دي هايمانوتي هايمانوتو
እናበለ ይዛረብ ሃገር بحادነት ያ ትምራሕ ሃገር ብምክብባርን ብምክኣልን ያ ትምራሕ ስለዚ ከዓ ናይ ኪዳኔ ናይ ተስፋይ ናይ መሐመድ ናይ ያሲን ማዕርነታዊ ተሳትፎ ኣብ ኩሉ ሸነኻት ኣብ ስልጣን ኣብ ምምሕዳር ኣብ ምክፋል ሃብቲ ማዕርነታዊ ተሳትፎ እንተዘይልዩ ወፅዓ ኣሎ ማለት እዩ ከምኡ ስለዘየለ ኮይናን ስርዓት ይደፍ ንቃለሶ ኣዝዩ መዓት ዝንቡዕ መግለፂታት ኣሎ እቲ ፀቢብ እስላማዊ ኣተሓሳስባ ቅድሚኦም ዝጀመርዎ ነዊሕ ዓመታት ዝኸዱሉ ዝተቃለሱሉን ሸነኻት ነይሮም ስለምንታይ ክዕወትሉ ይከኣሉን ባዕሎም ተመሊሶም ተዝውከስዎም ፅቡቅ እዩ ኣብ ኤርትራ ማዕርነታዊ ኣጠማምታ ዘይርኢ ዝኾነ ይኹን ፖለቲካዊ ሓይሊ ዓወት ከረጋግፅ ኣይክእልን ማዕርነታዊ ተሳትፎ ናይ ህዝብታት ኤርትራ ዘይብሉ ዝኾነ ይኹን ሰላምን ቅሳነትን ከረጋግፅ ኣይክእልን ስለዚ ኤርትራ ሰላምን ቅሳነትን ዘለዎ ሃገር ክትከውን እንተደሊናያ ንኸምኡ እውን ክትከውን ኣለዋ እንተኢልና እስላም ክርስቲያን መታሕት ከበሳ ናይ ባዕሎም መሰል ባዕሎም ናይ ምርግጋፅ ብድምፆም ይሕሸናይ ዝበልዎ ሰብ ክመርሖም ናይ ምግባር ዘይተሓለለ ሰብኣውን ዲሞክራሲያውን መሰላቶም ክረጋገፅ ኩልና ክንቃለስ እዩ ዝግባአና ዝፈላለየ ኣተሓሳስባ ናብ ማንም ኣየብፅሕን ካልእ ካብቲ መግለፂ ኣብቲ ዝቀረበሉ ሕቶ ኢትዮጵያ ኣብ ርእሲ ኤርትራ ኣጥማዕ ኣለዋ ማለት ባህግታት ኣለዋ ወይ ከዓ ድሌታት ኣለዋ ነዞም ድሌታት እዚኣቶም ኣብኡ ከይትኩም ይኹም ጉባኤ ትገብሩ ዘለኹም ከመይ ክትፈትሕዎ ኢኹም ተባሂሉ ኣብ ዝተሓተተሉ ብጉባእ ኣይመለሳን ንሕና ኤርትራን ኢትዮጵያን ርእሰን ዝኸኣለ ሃገራት እየን ኢሉ ብልክዕ ኣብ መንጎና ብዓለም ለኻዊ ውዕላት እምበር ንሕና ንህቦን ንኸልኦን የለን ኢሉ ነታ ኢትዮጵያ ዝብልዋ ዘለዉ ግን ብተግባር ኢትዮጵያ ካብ ኤርትራ ካብ ኢትዮጵያ ዝተነፀረትሉ ዝኾነ ይኹን ሰነዳት ኣይረኸብናን ኣፍልጦ ይንህብኒና ኣብ ምባል እዮም ዝኸዱ ኢትዮጵያ ነዚኣ ከመይ እዮም ዝገጥምዋ እንታይ እያ መልሶም ግን ኣይቐመጠን ሸፈፍ ኢልያ ሓሊፍዋ ነቲ ኢትዮጵያ ተልዕሎ ዘላ ብልክዕ እንታይ ኢሎም መሊሶምሉ እውን ኣይገለፀን تا زبلا زلو إرترا رئيسا زخالة الأولوية هاجريا إثيوبيا دما رئيسا زخالة الأولوية هاجريا زبلا زلو نعاب تجلس بنصور إذن مركزنا أنا تصيرنا اللوم أنت زبل ما أمان كونيره سكون أمان كو إثيوبيا إرترا ناي إيكونومي شراكة خمسة دلي ناي متحد بار خمسة دلي راح يقميتو إثيوبيا كان متحد بار يكون دلو وان النت أفدق بحر يوم دلي دلو أنا تصيرهم كأخذ مراحيهم زبلوا زلوي نزا زبلوا زلو زيا ملسهم انتايا تبعي لي حتى يروى السجن احنا نهو نخلق يلن بعالم لها وعلات انت متسيومنا يزبل دلو بعالم لها وعلات يحطون يوم دلو إثيوبيا أفدق بحرنا هنيو يقبأ النايو إرترا استنصرت الدوكمنتون أين فلتونينا إرترا قاعد بحرنا سألنا له مغنياتات كنركب أيكالنا نيلو أبا أحمد بعلس تزاربوا لي نزي شبط ملسخو من تايو هايكم تقولوا نزي انتاي لكم كملسكم لهم دعكم غينو مرقصاتكم سي انتاي لكم ملسكم لهم إلو زحاتهم نصور حتى تايدل انتتي
ኣብቲ ትሕዝቶ ናይቲ ሓውና ዘሎ መዓት ምፍርራሕ ምንእኣስ ተሃዲድ ካብ ግቡኡ ንላዕሊ ሃይማኖታዊ ጎነፃት ዝዕድሙ ማልያ ዘይብሉ መግለፅታት ኣለዉ እዮም ንሕና እሱ ከምኡ ስለ ዝበለ እሱ ጥራሕ ከምኡ ስለ ዘቐመጠ ናይ ኩሉ እስላማይ ኤርትራዊ ሓሳቢ ርእቶ እዩ ዝብል እምነት የብልና صوت على خليتنا تخين نيجي ساعة دلاي كابلو نسخهم جن كريستيان كله كوي خم تبدو له كريستيان فهاجر ناي مسلم يا 700 تشخو كزار 700 تاويت مسلم يا بقرآن لأن مثلا لو تجمعوا المصنع نفر على واحد نصراني وقتلوهم يعني تعدي عليه مظلوما شفتها العلماء قالوا يقتلوا يعني بحكم الغيلة فهمتوا ولا لا؟ نحن الإسلام بتاعنا هو العدل هو الأساس كله يعني عشان تعرفوا يعني عشان كده نحن لا نقصيهم لا نظلمهم لكن نحن زي ما قال الله سبحانه وتعالى قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله نحن نناقشهم عشان يسلموا في الإسلام ويدخلوا الإسلام لكن في الحكم كيف يحكم البلد والحاجات دي ليس لهم عندهم معنا أي شيء لأن الرسول صلى الله عليه وسلم ستوب عشان يحكموا اسمعيو ولو كم مدابة ناتهم كم انتقين أمنتهم نايم الله أسلام ريتو جناكون نسلام نفتح زكالسو زمرحنا إسلام كله يوم قدم مرحتنا اليوم حجون مرحتنا له زمرح زلوا إسلام بمخانو ما يكونون وكريستيان بمخانو ما يكون أبتنحنا نكايد قالسي نتي نحنا نريون نبلون علاماتات نمعوات زلوهم بقعة تمازازنتنا نسلام نفتحن ديمقراسي نمعرنت زلوهم كبر واقع يونا ممرحن أبزلا على بوليتيكاوي سلطان زمصو أولاد هاجراو بايتونا أو هاجراو بايتو ما علي عدي ولو مسلمين اللو بهايمانوتهم ما يكونن ممزنينا ወይ በአስማት ናይ ምስልምና ዲ ናይ ክርስትና ይኮነ መምዘኒና ነጥቃልስ ዘለዎም ተወፋይነት ነጥቃልስ ዝህቦ ዘሎ ዋጋ አኽብሮት ብምሃቢና ኤርትራ ከዓ ንፍቶን ጽላ ተሓደ ኣብርስ ተሓደ ክጽዓን እንተደልዩ ሃገር ክትከውን ኣይትኽእልን ፈቲና ደይኮና ከይፈተና ነዝሒዝና ያዘልና ሃገራውነት ውጽኢት መግዛእታው ትሕዝቶ እዩ ስለዚህ ዘላትና መፍትዒ ከም ኤርትራ ኣይኮነን ድሕጅስ ኣብ ኣርባዓታት ሓምሳታት ኣቦታትና ንፌደሬሽን ከኣትዉ ከለዉ ካብ ንፈላለ ካብ ኣብ ክልተ ንምቀል ውሕጥ ኣቢልና የፀገማትና ብፌደሬሽን ንጽናሕ እሞ ተቃሊስና ኻነ እወን ናጽነትና ምባል ንኸይድ ኢሎም ታዝደለይ ወይ ኣይቀንዓቶምን ግን ከዓ ኣብ ዝተናውሐ ጎወጣና ኢትዮጵያ ኩሎም ምስ ረኣዩ حبيرهم تقاليسهم اتنحنا هنا جميرنا يا قالسي قال ترجم زبا يكونن تقالسي كل واقع خفيف له كل تسوي له كبر واقع خفيف له اسلام ايرترا كبر واقع خفيف له كريستيان ايرترا كلهم ስለዚህ انا نسو اب سلطان كله نسو امريحነት كله بمصوع شمون بهايمانوتنا يكونكم زقمطو بقعاتن عقمن كلتن انتليو قنعن ديمقراسياو مسلاتنا حزب ኤርትራ ኣብ ምኽባር ተራንግደን ኣለዎ ኢለን ተኣሚነ ይመርጾ ሽሙን ሃይማኖትን ግን ኣይኮነን እንደምርጸን ሃይማኖት ናይ ግለይ ሃይማኖት ኻና ይብሊ እሱናተ ይኽብረለይ ኣና ኣናቱ ይኽብረሉ እዚ ጥራሕ ግን ኣይኮነን ኣብ ብዙሕ ወላት ውሃብ ቃል ናቶም ዝበሎ ብጣዕሚ ዘደንጹ ነገር ኣስተቢለሉ ንክርስቲያን ኤርትራ ንሕና ንሕሾም ምክንያቱ ንሕና ሃይማኖትና
عادل سلا زغونه ويكا معرنتاو سلا زغونه فتحاو سلا زغونه يبل ሃይማኖት መሳርሒ ናይ ፖለቲካ ኸውን ተተፈቲኑ ነቲ ሃይማኖት ዝቀትሎ ባዕሉ እቲ ሃይማኖት እዩ ኣብ ክርስትና ይኹን ኣብ ምስልምና ሃይማኖትና እዚ ዝብል ምባል ዋ ንሕና ኩልኩም ብክርስቲያን ተገዝኡ ክርስቲያን በዛ ሓደ ገጽ ካን ድሕርታት ፀፊሕካስ እቲ ሓደ ይሃቦ ትብሎ ክብል ንዓይ ቁኑዕን ሕጋውን ኣይኮነን እምነቱ ናይ ሰብ مش زخبروا اللي تراحيو ناتي من الزخبر اللي دحال اسلمنا عدل تراح يزبل كاب هايمانوت كاوصاي اما قدن ترخيب كايو اصاب بولو كويبلي نحنا نمرحو هاجر وكا اسلام ابز مرحو هاجر اتوم كريستيان يخونو كاب هايمانوت وصاي زلو كاب امنت وصاي زلو وي جزيه خفيلهم وي ግብሪ ከፊሎም ወይ ከአብቲ ሃይማኖት እተው ይዝብል እዚ ገነ ምንታይ ንቆን ንግፍዎ ስለዚ እቲ ተሓሳስባ ፀቢብ እስላማዊ ተሓሳስባ እዩ ብዝያዳውን ፖለቲካዊ ፕሮግራም ናቶም ርኢና أسفحنا نخلو كل يوم نحجي جن أتي أبزي مدرخ فلايك أبزي مدرخ ناي فيسبوكن أبزي يوتيوباتن وواتس يوم زولو زلو ني هاجراو سلام نهاجراو عركي عدامي كندمخان زلاجي نتي حوي لامبا موساخ زغونه من عالي زكبر زلو إذا أب كم إيرترا زعم هاجرات حدقو أمبر سلامو أيكون زرنا أيكون دو أب استفالاليو بيراتن بيرسباتن هايمانوتاتن زلو هاجر سومالونكو حدز امنتهم حدز هايمانوتهم حدز قنقوم سلام ديمقراطيا سفنا هاجر كأمو أيكالون معك ما شرعي لهم تبقيسهم سكاب حجة أمتى يكونوا تاتلو عبا أبنتي بزي عصر لك حراي እዞም ሕዋት ኣብ ኣዲስ ኣበባ እዮም ጉባኤ ገይሮም ኣብ ኣዲስ ኣበባ ዘለዋ ውድባት እውን ዝተሳተፋ ኣይመስለንን ወላ ካብ ናይ ሃይማኖት ሙስሊም ተኸተልቲ ወፃኢ እውን ዝነበሩ ኮይኑ ኣይስማዕንን ምናልባት ክንረመላ ንኽእል ኢና ብዙሕ ዓሚቕ ዝኾነ ኣፍልጦ ወይ ከዓ ሓበሬታ ኣይረኸብኩን ግን ካብ ደገ ተዓዲሞም ዝኸዱ ብውልቀ ናይ ጀብሃ ሕጂ ፈልጥ እየ ድሕሪ ዓብደላ ምስኡ ዝመፀ ድዩ መን ብዝኾነ ሓደ ከይድሎ ግን ብውልቀ እምበር ወኪለን ጀብሃ ኮንክን ከይደ ከም ዝበለ ሰሚዐ ኣለኹ እዞም ኣሕዋት እዚኣቶም ንሃይማኖት ከም ናይ ግሊ እምነት ኣይኮኑን ዝርእዎ ዘለዉ ዋላ ኣብ ገለገለ ውዳባታት እውን ኣብ ዝሓለፈ እዋናት እውን ሙስሊም ኢሎም ይጠቕስዎ ነይሮም መብዛሕትአን ውድባት ናይ ኤርትራ ግን ሃይማኖት ናይ ግሊ ኢለን ነቐሚጠን ዝኸዳ እቲ ፖለቲካን ወይ ከዓ እቲ ሃገርን እቲ ህልዊ ኩነታት ናይ ህዝብናን ግን ህዝባዊ ስለዝኾነ ኣብኢና ንቃለስ ኢለን ዝኸዳ ስለዚ እዞም ኣሕዋት እዚኣቶም ግን ቀዳምነት ንሃይማኖት ዘቐደሙ ይመስሉ ብልክዕ ፖለቲካዊ ሃገራዊ ኩነታት ቃልሲ ማእኸል ገይሮም ዝኸዱ ዶ ትብል ፖለቲካዊ እምነት ኣይኮነን ሒዞም ዘለዉ ብፖለቲካ ትስራሕ ሃገር እውን ኣይኮነን ዘቐምጡ ዘለዉ ብሃይማኖት ትስራሕ ሃገር እዮም ዝቃለሱ ዘለዉ ብንጹር ብሃይማኖት ትስራሕ ሃገር ምክንያቱ ቃል ብቃል እኮ ንሕና በይንና ክንመርሕ ኣብቲ ኣነ ዝኣምነሉ ሃይማኖት ካብ ሃይማኖተይ ወፃኢ لا تسفاي ولا قبراي نمنتاي تسفاي قبراي كساتف تدلين إليو مليسلو هاجر سلازغونت أبتا هاجر كأب تسحيت سلازلوهم مساحة خساتو فلوهم زي أزي تساتف انتغونكا هاجر ديكونكا تهنزل لغا هايمانوتي خا تهنزل لغا
ስለዚህ ኣብቲ ጉባኤኦም ዝተዓደማ ወይ ዝተሳተፋ ፖለቲካዊ ውድባት ኣይፈልጥኒ ግን እሶም ኣብ መግለፂኦም እንታይ ኢሎም ምስቲ መንግስቲ ኣብ ስደት ዝብል ኣይናዮም እዩ እንድዒ ምክንያቱ ብዙሓት እዮም መንግስቲ ኣብ ስደት ድብሉ ምስኡ ርክክብ ኣለና ክብል ኣብቲ መግለፂ ሰሚዐ ኣሎ هراي أيانا ما هذا خير مرحبا اسكبلنا هراي مجمريا زي قال مطيق زغبر زلو محمد احمد اسنايو زبحال ابو ومبر منقصراس منقسيات نفتحنا حدنتن حملاي شورا يا بزبحالو مالتي اوكي حجيت شمطعم كون خيري منقصراس منقسيات نحدنتن فتحن صبو ግን ከዓ እቲ ዝህብዎ ሕጂ ከምቲ ኣቐድምና ዝበልናዮ ዕለት 5 ወርሒ 6 2026 እዮም ጉባኤ ገይሮም ዳርጋ ወርሕን ገለን ኣለዎ 20 ገለን መዓልቲ ኣለዎ ማለት እዩ ስለዚ ፕሮግራሞም ገና ስለዘይተዘርግሐ ፕሮግራሞም ምስ ርኢና ዝያዳ ብዕምቆት ክንከደው ምዃንና ዘጠራጥር ነገር የብሉን ማለት እዩ ብዝኾነ ግን እዚ ሕጂ ቃል መጠይቅ ሂቡ ዘሎ ኣብ ወንበር ናቶም እዩ محمد أحمد أصلنا يخاز بحال مالتي سلازي علاوي أفنيا نايتي ود بيوم زولوك ساب زخونة وتنسو زهو قال ناي جدن أب حساب كأتو جدني مالتي أجي بزخونة أب قالاتو انتايو إلو نحنا تسببتي كنا نحنا أشبرتي كنا نحنا قلي كنا بزحيلو مالتي جن أتي زهوبة مجلس أجن كاب تسبي بالنت حيماتاو تسبي بالنت زلوا مخانو بزح زطراتور نجار يقولون سلازي أبزابو بزحنت إرترات فلت كا حيماتاو تسبي بالنت حدنت كراجس خيلله بتاشي مامي زغي زلوا مالتي حدنت نهز بيترا كراجس خيلله زبل نجار ፍጹም ሓድነት ናይ ህዝቢ ዘይኮነስ ሃይማኖታዊ ምንቅስቃስ ሃይማኖታዊ ውድብ ከይዱ ከዓ ተወዲቡ ማለት ተወዲቡ ኣብ ፖለቲካዊ ስልጣን ክመጽእ ኢሉ ዝኣምን ውድብ እንተሃልዩ ሓድነት ናይ ህዝቢ ኤርትራ ከራግዝ ዘይኮነስ ሓድነት ናይ ህዝቢ ኤርትራ ዝብትን ምዃኑ ስለዚ ትሽምቁና ኣይኮነን ማለት እዩ ሕጂ ሓደ መጀመርያ እቲ ጌጋ እንታይ እዩ እንተ ብክርስትና ይኹን እንተ ብምስልምና ይኹን ተወዲቡ ስልጣን ክመጽእ ዝደሊ እንተሃልዩ ናይ ብሓቂ ነዛ ኤርትራስ ዲሞክራሲያዊት ፍትሓዊት ክገብራ ይኽእል ዶ ዝብል ነገር ኣነ ብዙሕ ዘካትዕ ነገር የብሉን ማለት እዩ ስለዚ ብሃይማኖት ተወዲብካ ኣብ ፖለቲካዊ ስልጣን ክትመጽእ ምድላይ ሓደጋ ኩናት እንተዘይኮይኑ ፍጹም ዲሞክራሲን ፍትሕን ማዕርነትን ከራግጽ ኣይክእልኒ ማለት እዩ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ኣብ መግለፂኦም ክንሪኦም ከለና ንሓድነት እዮም ዝብሉ ግን ከዓ ብተግባር ግን ንሓድነት ናይ ህዝቢ ኤርትራ ዝበታትን ትሕዝቶ ዘለዎም ምዃኖም ዘጠራጥር ነገር የብሉን ማለት እዩ ምክንያቱ ኤርትራ ናይ ብዙሕነት ብዙሕነት ዘለዋ ሃገር እያ ስለዚ ነዚ ብዙሕነት እዚ ኣኽቢርካ ብዙሕነት ናይ ሃይማኖት ኣሎ ብዙሕነት ናይ ብሄር ኣሎ ብዙሕነት ናይ ፆታ ኣሎ ስለዚ ነዚ ቅቡል ወሲድካ እዚ ሕብረተሰብ እዚ ብሓባር ተሳንዩ ብቅሳነት ንኽነብር እዚ ክተውሕዝ ክትክእል ኣለካ ማለት እዩ እዚ ዘይተውሕዝ ተኮይንካ بحدنا سلا تجرحك حدنا إذا اللي سلا زبالك حدنا ثوقت كون يتغني هامات سلا خمتي حدا مجمريا تولى دواي جيجا من يعطوني حدا أكل حبر السوي ما حدا كونت نا حبر السب ترى سلطان كحز الله الكام بقص زي سبيبنا ترى زي كونس عناوي ومن مات عناوي حدنا تزبي إتراز بالتنيو إذا إرتراق أني ديمقراطية فتحوية نغيت خون زجبري
ስለዚህ ዝጥርጥር የብሉን ማለት ካብ ቃሉ ኢና ክንብገስ ሕጂ እቲ ሓተታይ ኣነ ትክክል ይሓይትዎ እየ ዝብል ማለት ኣብ ኤርትራን ኢትዮጵያን ከም ዝኣመሰላ ብዙሕነት ዘለወን ሓደ ኣካል ናይ ሕብረተሰብ ክመርሕ ይኽእል ዲ ምስ በሎ ኣይከኣልን ኢሉ ባዕሉ ማለት ዳሕራይ ፅንሕ ኢሉ ግን ንሕና በይናይና ክንመርሕ ንደሊ ኣብቲ ንሕና ዝሓዝናዮ ፖለቲካዊ ስልጣን ስለምንታይ ተስፋይን ገብራይን ክሕወሱ ይድለ ኢሉ ማለት ኤርትራ ግን ናይ ገብራያ ኤርትራ ናይ ተስፋያ ኤርትራ ናይ መሐመድያ ኤርትራ ናይ ዓብደላያ ማለት ስለዚ ንገብራይን ተስፋይን ዘይትሕውስ እንተኮይንካ ኤርትራ ክትከውን ኣይትኽእልኒ ሓድነት እውን ክትረጋገፅ ኣይትኽእልኒ ማለት ንዓብደላን ንመሐመድን እንድሕር ዘይትሕውስ ኮይንካ ሓድነት ክትረጋገፅ ኣይትኽእልኒ ሰላም እውን ክትረጋገፅ ኣይትኽእልኒ ማለት بعابي يقول حجن تايو هابتين اتوزيكونا اب ايرترا انت بمسلمنا يجلس انت بخرسنا يجلس توديبكا نا بوليتيكاو سلطان كمصي الكا محلان عبي جيغان فصم قنعون زيكونن ني ايرترا خاني مريشون ابكينا زئتواي مالتي سلازي اب ايرترا علماناوي منغستي هايمانوتن ፖለቲካን ዘፈሊ ስርዓት ይዘድል እምበር እንተ በክርስትና ይገለጽ በሙስልምና ይገለጽ ናይ ሓደ ኣካል ወይ ናይ ሓደ ሃይማኖት ወይ ናይ ሓደ ብሔር ልዕልነት ከረጋግጽ ኢልካ ምብጋስ ታይ ዝሆን ማለት እዩ ኩናት ዝሆን ማለት እዩ ተሓታታይ ካ ሓጅቱ ወይ ማለት ተሓታታይ ሓጅቱ ወይ ኣብ ኤርትራ ከም ዝኣመሰላ ተወዲብካ ንሓደ ክውነት ናይ ሓደ ሕብረተሰብ ኣብ ስልጣን ከተምጽእ ምብጋስ ቁኑዕ ድዩ ኢልወስ يكال دي الوسع يكال نيلو خبكة دحراي جن أنا سلاماي سلزقون كوكا جبراين تسفاين مسايكو حوسون قدنا تايكون النيلو مالتي هو سلازي إيرترا جن ناي كلهم يا ماتي ناي تسفايا ناي كيدانيا ناي بيتروسيا ناي نصر أبيا ناي مزموريا ناي هارتيا كون ناي محمد ناي عبد الله ناي ياسناي ناي أحمد يا مالتي سلازي نزي كونت زي ويكا نزي بزوحنت زي كم يجركا كم زكا آل جركا بحبار كم إرتراوي كتكالس كم إرتراوي بحبار نخنبر إخاك ميزاناوي كتكون زلا كامبر بنغاتو بزعبا ميزانونتون بزحس للزارب ماتي نحنا بإرترا ميزانونت كله إلا أمن ميزانونت كنا رجعت إلى نكالس كايبلو بتحادوغن ماتي بتحادوغن كا نيا سلام لعلنا تدل مالتي إذا تخكر أيكون سلذي كم ودوا حجي أبي إرترا وصعنا دو هايمانوت نايسلمنا وصعنا خيبدو زطراتر نجار يقولون مراحتنا هايمانوت نايسلمنا تأثيرهم دو زطراتر يقولون مراحت كريستنا تأثيرهم دو يس أب كريستنا بدلالو دو يس يتملسي أبهرات كون إذن نحرز أبيب ويك أب أبيب هتحساس بعد وجيسكا نحد حبر السب أبسلطان كتمنس كتبجس ذكاء لا يكون المالك فلازم السقا لو تدل ترينكا فتح الدل ترينكا ميزانا وقت كون كتكل لك ولا بهايمانوت زيت الرخب مسؤول نمبر إرتراو مخانو أنينكا مسل كم زل وقت أمن كتكال لك معك زيوم من إسيات يوم كم زعينة تحساس بازي حيزوم ممسوم بتعميو ده سكف ماتي بتعمي زي حزن كالاي نجر انتايو زوم سوازي أتوم كاني توديبنا هنا قبائل خنجبر هذه سابقة خدنا يمزولو ماتيو ስለዚህ ሓደ ካብቲ ዕላማኦም እንታይ እዮም ዝብሎ ስርዓት ይግደፍ ምውጋድ ስለዚህ ስርዓት ይግደፍ ንምውጋድ ከዓኒ ኢትዮጵያ ምቹእ ኮይኑ ስለ ዝረኸብና ኣብ ኢትዮጵያ ጉባኤ ጌርና ኣለና ካብ ኢትዮጵያ ክንብገስ ኢና እዮም ዝብሉ ማለት እዩ ኣብዚ ኸዓ ሓይቱ ወይ ማለት እዩ
ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ብዛዕባ ቀይሕ ባሕርን ብዛዕባ ዓሰብን ዘልዕልዎ ሕቶ ኣሎ ኢሉ ምስ መለሰሉ ነታ መንግስቲ ኢትዮጵያ ዘልዕልዎ ዘሎ ሕቶ ይኮነ ንምልሽ ንሕና ልዕላውነት ናይ ኤርትራ ንኽብር ኢና ኣብ ልዕላውነት ናይ ኤርትራ ይደራደርን ኢና ስለዚ ኢትዮጵያን ኤርትራን ከዓ ጎራብቲ ሃገራት እየን ስለዚ ናይ ሓባር ዋላ እቲ ናይ ቀደም ታሪክ በደል እኳ እንተሃለወ ንኡ ብኡ ክንቅንዞ ይኮናን ክንነብር ዘለና ስለዚ ናይ ሓባር ረብሓ ስለ ዘሎ ኣብ ናይ ሓባር ረብሓ ተመርኩስና ኣብ ሽርክነት ዝተመርኮሰ ብዓለም ለኻዊ ሕጊ ዝተሰነደ ፍታሕ ክንገብር ኢና እዩ ዝብል ማለት እዩ ኣብ ጉዳይ ልዕላውነት ናይ ኤርትራ ዘይደራደር እንተኮይንካ ሃብተ እዚ ኢትዮጵያ ዘልዕልዎ ዘለው ንኤርትራ ንልዕላውነት ኤርትራ ዝደፍር ከመይ ትርእዮ ንኣብነት ሕጂ ብግልፂ ኢና ክንዛረብ ማለት እዩ ኣብይስ እንታይ ኢሉ እዚ 30 ዓመት ዝተገብረ ጌጋ ንምእራሙ ክንቃለስ ኢና ኢሉ ማለት 30 ዓመት ዝተገብረ ጌጋ ስለዚ ብኻልእ ኣዛርባ እንታይ ማለት እዩ ህዝቢ ኤርትራ 30 ዓመት ቃልሲ ዝገበረ ጌጋ እዩ ህዝቢ ኤርትራ ረፈረንደም ዝገበረ ጌጋ እዩ ብዓብዩ ከዓ ዓሰብ ናይ ህልውና ጉዳይና እዩ ስለዚ ፈቲኹም ትሙና ኣይፈተኹም ንኸዓ ንበልዓኩም ኢልና ማለት እዩ ስለዚ ኣብ ልዕላውነት ኤርትራ ዘይደራደር ተኮይንካ እዚ ናይ ኢትዮጵያ ሕቶ ከመይ ኢኻ ትርእዮ ክትምልሽ ክትክእል ኣለካ ማለት እዩ ብዝኾነ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ብዛዕባ ግንባር ሃገራዊ ድሕነት ብዛዕባ ግንባር ብርጌድ ንሓመዱ ብዙሕ ተዛሪብና ኢና ማለት እዩ እዚኦም ከዓ ተመሳሳሊ ሓደ ዓይነት እዮም ማለት እዩ ፍልሊ የብሎምን ዋላ እኳ ኣብ ልዕላውነት ናይ ኤርትራ ኣይንደራደር ኢና እንተበለ ኣብ ልዕላውነት ናይ ኤርትራ ዝደፍር ብመንግስቲ ኢትዮጵያ ብዝተፈላለዩ ሰበስልጣን ዝወሃብ መግለፂታት ኣሎ ስለዚ ንስኻ ከም ሓደ ተቃላሳየ ኢልካ ተኣምን ተኮይንካ ኤርትራዊ ኢልካ ተኣምን ተኮይንካ ኣብ ጉዳይ ኤርትራ ኣብ ጉዳይ ልዕላውነት ኣይደራደርን እየ ትብል ተኮይንካ መልስኻ ብዚ እንታይ እዩ ኣብዚ እዋን እዚ ኣብይ ከም ልዕላውነት ናይ ኤርትራ ዝደፍር ወይ ብልፅግና ብሓፈሽኡ ከም ልዕላውነት ናይ ኤርትራ ዝደፍር ንኡ ዝህልወካ መልሲ ግድን ክህሉ ኣለዎ ማለት እዩ ብዝኾነ ግን ብሓፂር ኣዘራርባ እዚ ውዳቤ እዚ ፀቢብ እስላማዊ ተሓሳስባ ዘለዎ ምዃኑ ጉሁድ እዩ በዚ ፀቢብ እስላማዊ ተሓሳስባ ከዓኒ ኣብ ኤርትራ ሰላምን ቅሳነትን ክትረጋግፅ ኣይትኽእልን ኢኻ ተወዲብካ ንሓደ ክውነት ናይ ሕብረተሰብ መሰሉ ክኽብር እየ ወይ ኣብ ስልጣን ከምፅኦ እየ ኢልካ ንሱ ጥራይ ክመርሕ ኣለዎ ኢልካ ምብጋስ ንባዕሉ ሓደጋ ኣለዎ ከምቲ መዝሙር ዝበሎ ከዓኒ ኣብ ኤርትራ ክመርሕ ዝኽእል ብብቕዓቱ ብትምህርቱ ብክእለቱ ብምምሕዳሩ ዳእምበር ናይ እስላም ሽም ስለ ዘለዎ ወይ ናይ ክርስቲያን ሽም ስለ ዘለዎ ይኮነን ማለት እዩ ኣነስ ኣስላማይ እየ ስለዚ ኣስላማይ ንክመርሕ ስለምንታይ ኣይክእልን ኣስላማይ ስለ ዝኾንካ ኣይኮንካን ትመርሕ ብቕዓት ኣለካ ደ የብልካን ትምህርቲ ኣለካ ደ የብልካን ናይ ብሓቂ ዲሞክራስያዊ ዲኻ ፍትሓዊ ዲኻ ማዕርነታዊ ዲኻ ናይ ብሓቂ ሕቶታት ናይ ህዝቢ ኤርትራ ክትምልሽ ትኽእል ዲኻ ነዛ ኤርትራ ትበሃል ሃገር ሰላምን ቅሳነትን ዲሞክራስን ኣስፊንካ ንቅድሚት ከተሰጉማ ትኽእል ዲኻ ይትሕቶ እምበር ኣስላማይ ስለ ዝኾንካ ኣይኮነን ወይ ክርስቲያን ስለ ዝኾንካ ኣይኮነን ማለት ንሎ እንደ እስያስ ሽም ክርስቲያን ኮ ይሒዙ ዘሎ ማለት እንታይ ካልእ ኣለዎ ማለት ንኺድ ዶ ኣብ ስዑድያ ኮ ሃገር ዝመርሑ ዘለው እስላም እዮም ግን ፍትሕን ማዕርነትን የረጋግፁ ድዮም ይትሕቶ ኣረጋጊፆም ድዮም ኣብ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ኣብ ስዑድያ ዘሎ መንግስት ንፈልጦ ይፀቢቕና ንፈልጦ ማለት ኣብ ሱዳን እኮ ሸሪዓ ተባሂሉ እስላም ኣብ ስልጣን ክመፅእ ኣለዎ ተባሂሉ እንታይ ትገይሩ ንፈልጥ ኢና ማለት ስለዚ ኣስላማይ ብምዃንካ ጥራይ ዝረጋገፅ ነገር የለን ወይ ክርስቲያናይ ስለ ዝኾንካ ዝረጋገፅ ነገር የለን ንስኻ ከም ፖለቲካዊ መንነትካ ዴሞክራሲያዊ ፖለቲካዊ መንነትካ ማዕርነታዊ ፖለቲካዊ መንነትካ ፍትሓዊ እንተኮይኑ ነዚ ብዙሕነት ዘሎ ሕብረተሰብ ኣካኢልካ ንኤርትራ ንቅድሚት ክስጉም ኤርትራ ክትግስግስ ትገብር ዶ ይትገብርን እዩ ትሕቶ እምበር
اسلاماي سلازخونكو ساب سلطان كمصالني يكون ክርስቲያናይ ስለዝኾንኩ ስልጣን ክመጻልን ማለት አይኮነም እዚ ተሓሳስባዚ ጉጉይ ጥራይ ዘይኮነ ስዕናዊ ይውን ማለት ወላ በሓደ ናይ ክርስቲያን እምነት ዘለዎ ይተሓሰብ ወላ በምስልምና ይተሓሰብ ብዘይ የገድስ ዕናዊ ሓድነት ናይ ህዝቢ ኤርትራ ዝብትን ካብ ምዃን ሓሊፉ ካልእ ትርጉም ኣይህልዎን እዩ ብዓብዩ ግን ብዝኾነ በዚ ንሪኦ ዘለና ቃለ መጠይቃት ናይዞም بمريحنتي نا زبلو كرت نجارينا نرمات صبي بتحساسوا اسلامو تحساسوا كم زلوهم كلاي نجار كاني ابي اطرا سلطان كحزلو اسلاماي تراي زبل امنت كم زلوهم نري لنا مات زوها عنوتي حدنت كم تشما اميطو زلو حدنت زيكونس نحدنت زبتني مات بزغنا جن أتى برنامج مسؤول نت برنامج رغبنا زيادة كنزرزرو كنفتنينا كلاينا جركا قبل علاونتنا إثرا نأمننا قبل علاونتنا إثرا أين الدرادرنينا يقولنبر لومي بالسجنا صار علاونتنا إثرايو صار حزب إثرايو سلازي من صار حزب إثرا وين كان من صار علاونت إثرا وين كا كم تقد محجي نجنبار برجيد نحمدو زبلنايو مسارحي نايبل سجنا كم مخان حليفو قال ترجمة يهلوني ماتي ولا تجازيتني حيتوي ماتي مش إثيوبيا حج من هلاكم قال سلامتات ويك أنا قال إشيمكم أسأكم ذيك اليلوا نحنا قال إشيم يمسع أي قد سناني منتنا نفلتنا أب إرتا أب العلاونات إرتا ندرادريننا إيلو ماتي بإذنها نلعلاونتنا إعتراض دفر نقالسي حزب إعتراض الناس نرفرندم حزب إعتراض يقبل أما خاني عسب تبهال أكل نفنا خنقبرينا زبل ندا سمعك نحنا بالعلاونتنا إعتراض ندردرنا اختبل يتخلني خاماتي سلازي كقالو سنتظر يوم كابزي تصبي زغونا هايماتا وتحساسوا زكوص اللهم مثل علاونتنا إعتراض كوينو زلو منجست وين كان مسرح كاني اب حزب إرتا اب تعزبتي زودقهم مخانو كنفلط اللوم بزغنا جن كيدم كان مسارحين يبلصقنا مخان اب إرتا ترجم زلو ولو تخرجوا يوم يلكا مرأي زكا لا يكونن اتحيزمو زلو صبي بتحساسوا اسلامو تحساسوا كا بحزب إرتا فصم قبول يكوني نقدر فموتي بكريستنا زأمن ولا بتمسلمنا زأمن حرسون قبل يكون المنياتو أبي إرترا من سلمنا يهلو كريستنا بزي قدس تخائلو بحبار كنا برزر حرس بدا أنبر بخمزن الصوم كابدقد شمتو تصبي بتحساسوا فسي مزدنا جر حرس كم زي الله كفرتو اللوم بزغنا جن قدامي معالتنا بزعبو من الزارب زلنا برنامج مسرعنا انتاي يوم زقبرو مسرعنا نزاربنا ماتيو قال زوال علو انتايو مسودبات زلكم زمننا زبديو مزمور تنكفها بيدوانيرو نحنا مزخونه كلته مجمريا انتايلو انت قوامتنا يودوات بخلته ملكعنا نريوم يلوماتي حدا نحقنيا لو تزقالو سلو كلاي كان ينسل زقالو سلو يلوماتي لازم مستم حقنيا نقالسي زقالسو نحنا افدقنا حبيرنا خنسرح صقم يبلنا افدقنا نزتو كفوتيو نابنت حدا خابقوم زي غزياو مساغر منغستي إرترا زبل مسو صبو زمدنا خمزلنا نمخاخرينا نزتينا قليلو ماتيو زغنا بزعبا غزياوي اتغزياو مساغر منغستي إرترا زبلون كن حجي قليلنا نيرنا ماتي اينا غزياو مساغر منغستي نبعلو غزياو مساغر سي منغست سكميز مسرات بمن مسرات معاس مسرات زبل نجر هو ازون بعلو عبي حتى سلازي كساب كندي اب هوتتا مهلاومي ونزر اكازون بعلوات منياتوس غزياو مساغر منغستي اب سدت تبل كلها عبي شيمي قليل يكون غزياو مساغر منغستي تدل معمل 4 سب 5 سب تطرني فكاس غزياو مساغر منغستي إرترا إلكا مشام نبعلو
ميزان زقمت أب حبر السب إرتراون تقبلنا زي بلو مخانو كفلتو كول اللهم بزغنا جن برنامج مصرينا بدك كنقولنا مسألة خوينام كنسرحو فقادنيات كسب زغنا جن نايتسألة أجندة كمسساي حليفهم نإرترا زهبو لو تخم زي لك فلت كخل الله إلى بزياق حسرة مالتي بطعم صبتي صانحات النابز تودعنا صبتي خوينا تسمعني فلي نقر من لا تزيها لي حنت زعل فالو بوالات ننزب إرترا مالي 10 سنة أمولو إرترا أبدأ جنزول لازم 10 سنة ذكرى وعيد له لك كاباتهم زي في الليو أبزاو كيناتنا إثيوبيا زطفو 6 عامتهم أحليفهم زلو أحوات أوداتنا والدن عبيتنا عشن اللونا سلازي كلهم دقفتنا يتسرعات هونو تقاومتي تبعات ونينكم ولدنا حازنهم كوصو مودقيهم حبرونا إلكم سؤلهم زرقحكم على فيسبوك بدهوبلو سرعات يقدف أحواتنا زودقلو أفلطنا كمتم استسووا كنكبس ولدناهم كعرفوا بهتان بقنزان ساقيلو إلكم سئلتاتهم زرقحكم كل معالتي سئلتات نايك أبقزي قالسي خنو أبقزي نايكوينات بعد ما زودقو أحوات شمعاتات ناقد تركايز وصدلو شدش عامتكو كابستوفو زوم حوازياتهم ده يوم يلن شدش عامتهم غيرهم علو نشامني عامتهم غدلو ازيوم حواتكم يوم زودو مودقيهم زي تفلته قال يوم قلعت قديفهم انستم قديفهم قال يوم أرقتو السدرابيتهم قديفهم سلازي كلهم سئلي نايتهم مسوصو زي تملسو أحواتكم زرقعكم مودقيهم أفلطنا إلكم تصوعوا زي أخوة البلد يا مطعم صبو هرايمو تا زنبرت الناس أنا حد نزيات مسل زخبركم سماعة انتقاتلتنا يرد سري مسانا حابيركم صنحكم كتكونوا تصفى ناقبرناكم وخا نزي نابكال إخبار صح شير لايك زي قبركم حوات الليهم بشير لايك جميركم كمون سابسكرايب زي قبركم تهالهم سابسكرايب تقبركم نابكال إخبار صح كمو تسخاتكم سميعكم مزلهم قال أقسمعوا بصح سلازخونه بس تحاورنا قدمنا نلابو هرايمو بطعمي إذا مسكين يغني لي نايل معلت نبرت أن حتنا نزي تمثل سلام مشيت كبرات حوات هون سلام مشيت سلام ليتي مرحبا هابتي يغني لنا نحناون كمون كان تاتلتي بقى تي حبرتات مع مهابن دمسنا كالوتن نهون كون ملقتاتكم أي قارتي نحن بندلي كسلوا. Right.